Good day, everyone, and welcome to a new session of Education USA. Today's topic is US classroom culture and tips on choosing major and minor. I'm Ala Morsi from the American Center Cairo. It's my pleasure to introduce our guest speakers, Ms. Maryam Nashar, Ms. Yasmin Rouaimi, Abdurrahman Abu Zaid, Omar Ayman. Thank you for joining us today. And please mute your mics when you are not actively talking. And if you would like to ask questions or share your opinion, press raise hand. Your questions will be taken in order by the end of the session. We usually take a screenshot group photo by the end of the program. Please turn on your camera when I announce for that. Now, Maryam, you can go. The stage is yours. And we welcome you and welcome all the staff from Mideast. Thank you so much, Ms. Ala, and good afternoon, everyone. My name is Maryam Nashar, and I am Education USA advisor in Cairo. Thanks all for attending today's session, and many thanks for Omar and Abdurrahman for joining us today. أنا هبدأ بسرعة أتكلم على Education USA in general وعلى التيم بتاعنا في مصر وبعدين I will leave the floor to Omar and عبد الرحمن يتكلموا عن نفسهم introduce themselves and then start directly يتكلموا عن التوبيك بتاع النهاردة. طيب Education USA إحنا US Department Grant تابع للحكومة الأمريكية. إحنا الـ official source الوحيد اللي بتكلم عن الدراسة في أمريكا وبي promote higher education. فأي حد interested إن هو يكمل دراسته في أمريكا سواء baccalaureate أو ماجستير دكتوراه أو حتى يشارك في exchange programs ممكن يرجع لنا وإحنا بنقوله المعلومات اللي هو محتاجها. السيرفيسز أو ممكن قبل السيرفيسز برضو أقول للناس لو بيحضروا معانا لأول مرة إنه Education USA is internationally مش بس موجود في مصر هو موجود في أكتر من 170 دولة على مستوى العالم في أكتر من 450 educational center. إحنا موجودين هنا في مصر في Mideast Premises في القاهرة وفي اسكندرية وممكن أشير معكم التيم بتاعنا بسرعة. ميس ياسمين الرويني the senior advisor موجودة في القاهرة وأنا موجودة معاها وكمان ميس هبة أبو خليفة موجودة معنا the advisor في اسكندرية. طيب هgoes through quickly the services we offer. إحنا بنعمل information sessions and webinars بشكل شهري on a monthly basis والكالندر بتاعة الإيفنتس دي كلها بتبقى موجودة على الفيسبوك بيج بتاعتنا. السيشنز دي بتغطي الفايف مين ستيبس بتاعة الستادينج ان ذا يو اس من أول اسمها ايه هاو تو ريسيرش يور اوبشنز ازاي تدور على الجامعات اللي انت ممكن تقدم عليها واللي بتفت نوع الدراسة اللي انت عايزه ومحتاجه and your needs and so on. مروring بالفاينانشال ايد ازاي تدور على دعم مادي برضو يناسب your needs وكمان بنتكلم عن الابليكيشن باكج اللي انت محتاج تحضرها عشان تقدم على الدراسة هناك زي خطابات التوصية letters of recommendation ازاي تعمل personal statement بتاعك اللي هو المقال الشخصي and everything related to the application process احنا بنتكلم عن ده separately وin details في sessions كتير منها كمان السيشن بتاعة النهاردة زي ما ميس علا قالت احنا هنتكلم على الـ US classroom culture وكمان هنتكلم على studying major and minor لأن ده مختلف شوية عن الدراسة هنا في مصر أو system مختلف the speakers هيكلموا عنه in details إن شاء الله today. The session, the pre-departure orientation session دي بتبقى قبل السفر بعد ما الـ students بيتقبلوا بنعمل session بنتكلم فيها عن الحياة هناك عاملة ازاي والـ challenges that they might يعني فيس في الأول وإزاي يعدوا التشالنجز دي ودايماً بنهوست ألوميناي زي الناس اللي معانا النهاردة بتكلموا in details عن الإكسبيرينس بتاعتهم وبيشير الإكسبيرينس دي مع الناس. السيشن بتاعة الفيزا the student visa دي آخر step وبتبقى يعني administered والسفارة هي اللي بتقدمها بيتكلموا عن التقديم للفيزا وكل التفاصيل اللي ليها علاقة بالموضوع ده. The last thing, this is one thing, one service that we offer, موضوع الinformation sessions. حاجة تانية احنا بنoffer the proofreading service وهي ان انت لو عندك او بتقدم على program او studying in US universities in general وعايز تشيك papers بتاعتك زي personal statement for example بتبعتولنا على الميلز بتاعتنا وبنعمل لكم ليها proofreading للcontent.
You can also ask for one-on-one appointments. تعملوا like small meeting, like 45 minutes meeting مع advisors. بتبعتوا لنا برضو email وبتملوا like fill out application كده وبعدين بنحدد معاكم ميعاد online. That's all. Now I will leave the floor to Abd Rahman and Omar to talk about themselves and the session today. Thank you guys for attending with us again and enjoy. Oh, one more thing, معلش. The Q&A, عشان بنسى الموضوع ده. Oh, the Q&A, I think Misola mentioned something like that, يعني بس هانشور عليه. احنا هناخد كل الquestions بعد the two parts بتاع عمر وعبد الرحمن في الآخر خالص. Leave your questions في الchat box وهناخدها كلها ونرد عليها إن شاء الله. Thank you. And I will stop sharing. So... Yeah. Okay, thank you for the introduction, Mariam. And I introduce myself first, but then I'll share. I'm Abd Rahman Abu Zaid. I'm a rising senior at Rice University. I'm going to computer science and math, but mainly I'm going computer science. I'm going to be a software engineer at Networks in America. بس generally يعني أنا ده الحاجة اللي interested فيها إن أنا أشتغل في software engineering positions. Yeah, فالinterest بتاعتي برا الدراسة لو حد مهتم إن أنا بلعب chess, بلعب سباحة ويعني في social life برا الدراسة بصفة عامة. بس academic wise أنا mostly into computer science. أنا هتكلم في السيشن دي مفروض كانت exclusive يعني classroom culture. بس حسيت ان انا اتكلم شويه عن اللايف في اليو اس يونيفرسيتيز بصفه عامه بتكومبلمنت شويه ال الديسكشن بتاعه اليو اس الكلاس روم كلتشر فانا هشير ماي سكرين دلوقتي وابدا اتكلم عن التوبكس اللي عايز اكبرها. سكرين بتاعتي باينة information اي حاجة باينة او باينة تمام اوكي اليو اس classroom teacher اول بوينت عايز اتكلم عليها هي الـ honor code. احنا اظن عندنا يعني في مصر اكيد بيديسكورج انك تغش بس الموضوع في أمريكا بيتاخد سيريسلي شويتين يعني قبل ما أول ما تقبل في جامعة بغض النظر عن أي جامعة بتأكسبت حاجة اسمها الأونر كود أو الأونر بليدج أو بتبقى ليها أسماء كتير في كل الجامعات المختلفة بس المعنى واحد هي إن أنت بتقول إن أنا on my honor أو يعني حاجة زي حاجة كبيرة عندهم on my honor دي اللي هو بشرفي نوعا ما بالعربي بس يعني عندهم حاجة كبيرة إن أنت مش هتغش ومش هتغشش أي حد فدي حاجة أنت يا إما بتقول إن أنا هعملها explicitly بالكلام أو implicitly بإنك تقبل مكانك في الجامعة إنك مش هتغش أو مش هتقدم أي نوع من أنواع الغش لحد تاني. هناك هما مش يعني for example وأنت بتمتحن مش هيبقى عادة مش هيبقى في حد واقف بمراقبين في نص القاعة من فوق وفي نص القاعة من تحت في نص القاعة من قدام بيشوفوك هتغش ولا لأ. هما بيدوك الورقة وأنت في أول الامتحان بتمضي بتقول on my honor I have neither given nor received any aid on this exam وتبدأ تحل. وبعدها هم بيعتبروا ان انت كده خلاص انت كده مش هتغش فدي حاجه حلوه وحاجه وحشه يعني حاجه حلوه ان انت مش هتحس بالبريشر المراقب بس هي حاجه وحشه لانك لو شافوا مره انك بتبريك التراست دي الكونسيكونسز بتبقى كبيره يعني ما بيبقاش اللي هو ده غش فاحنا هنوديه الكنترول ولا وات ايفر بيحصل ايه بالظبط في مصر بس لا الموضوع بيوديك زي حاجه زي محاكمه كده بس هي بتبقى في الجامعه باسمها الاونر كونسل او اسماء مختلفه في كل جامعه بس الاونر كونسل ده بحرفيا بيبقى فيه جادج في ناس وفي حد بيبقى بيدافع لك on your behalf وحد بيحاول يبروف ان انت فعلا غشيت وموضوع يعني بروسيس طويله وبروسيس مش كويسه وممكن في الاخر تترفض من الجامعه اصلا فعندهم الغش حتى لو حاجه صغيره حاجه كبيره جدا ففي انواع كتيره من الغش بالنسبه لهم مش كلهم ان انت تقعد في الامتحان وتغش من حد جنبك او تغش من سورس اوتسايد مش الاوت الغش بينزل لهم حاجه زي بليجيريزم مثلا انك عندك اساينمنت انك تكتب بيبر عن حاجه معينه وقررت تفتح ويكيبيديا
اللي هي سورس وحش جدا، بس قررت انت قررت تفتح ويكيبيديا وتنقل منها مثلا. فعاده بيفي رينج الاوت. اظن الموضوع ده بدا برضه يبقى امبلمنتد سيريسلي شويه في مصر من ساعه الكوفيد، لان كل الناس قاعده في البيت بتعمل ريسيرشز. يقول لك مثلا اخرك 10% بلاجيريزم او كده. هم عندهم سوفت وير سوفيستيكيتد انف انه يجيب السورس اللي انت نقلت منه. لو لقى انك ناقل اكتر من 10% انت كده بالنسبه له غشاش. وفور اكزامبل تاني، انك تكون مثلا ما عملتش حاجه غلط، انت الاود انك تنقل من حد، يعني تنقل من بره كنوع من انك تستشهد بحاجه، مثلا تكتب عن حاجه ليها علاقه بالكمبيوتر ساينس مثلا ريسيرش، وقررت انك تقول ايوه في حد عمل كذا كذا وبيزد على الريزلتس بتاعته انا بقترح كذا كذا. لو انت ما عملتش سايت للشخص ده وقلت يعني كتبت اللينك بتاعه او كتبت السورس بتاعه، انت كده برضه بالنسبه لهم غشاش. انت كده ناقل معلومه من حد، او يعني ناقل معلومه حد عملها من غير ما تدي له حقه في انه يعني تعترف بمجهوده. ففي انواع كتيره من انك ممكن تقع في الغش في امريكا، يعني مش فيري ستريت فورورد. يجي بيبقى في اول سنه في كورس بينتروديوس الستودنتس الجداد لفكره البلاجيريزم والغش والحاجات دي، بس جنرالي حسيت انها حاجه مهمه ان انا استرس عليها، ان انت ممكن تكون من غير قصدك حتى تبقى غشاش يعني. والموضوع ده مهم قوي في كمبيوتر ساينس بالذات، لان انت ممكن تكون بتكتب في الهوم ورك او في اساينمنت وعادي قلت انا هفتح اونلاين اشوف الفانكشن دي بتتكتب ازاي او اي حاجه، وتاني حته صغيره تلاقي نفسك كده في اونر كاونسل. فالموضوع ده انا حسيته مهم يعني. تاني حاجه عايز اتكلم عليها الكلاس روم ديسكشنز. في كذا بوينت حابب اتكلم فيها، لان حاسس الموضوع ده مش موجود في مصر خالص. بس اول حاجه انا مش عارف هو احنا يعني اقولها ازاي بالعربي، بس هي يوجوالي الترم بيرفيروا ليه كانه بوليتيكال كوركتنس، بس لو هتكلم عنه بشكل اوضح يعني ممكن اقول ان هو انك تاخد بالك ان رايك اللي هتقوله ما يبقاش بيوفند حد دايركتلي. يعني انت مثلا فور اكزامبل لو تسي ان انت شايف او عندك اعتقاد مثلا ان اي حد بيصحى قبل 8 الصبح ده حد وحش، انت معاك في كلاس ناس كده بتصحى قبل 8 الصبح، انك تروح تقول للناس كده رايك يا جماعه اي حد بيصحى قبل 8 الصبح ده شخص سيء في نص الكلاس، دي حاجه مش اكسبتبل، لان انت بتهاجم حد لشخصه لمجرد انك عندك اعتقاد. فجنرالي انت بتحاول لو تتكلم في ديسكشن ما يعني لو عايز تهاجم هاجم راي او هاجم فكره، مش لازم تهاجم الشخص نفسه، لان دي حاجه بالنسبه لهم بتبقى احيانا مش اكسبت انك تخش على شخص وتهاجمه هو في حد ذاته. فدي حاجه بحس ان احنا في يعني في مصر في ديسكشنز كتير بنعملها غصب عننا، مش عارفين نقنع حد، نبدا نقنع يعني نقنع الناس ان هو حد غلط في معلوماته وهي نفسها غلط. جنرالي ده ابروتش وحش في الديسكشنز، بيديسكرج الموضوع ده في امريكا يعني، اعتقد في حتت كتيره بيديسكرج الموضوع ده مش في امريكا بس جنرالي يعني دي ابروتش وحشه للديسكشنز. تاني حاجة يعني أنا كنت قلت ممكن تهاجم رأي الشخص، بس برضه أنت لازم تحترم رأي الشخص، لأن في ناس أحيانا لما تلاقي الرأي مخالف مع رأيها أنت بتبدأ زي ما قلت تهاجم في الرأي، بس بشكل اللي هو أنت بتحاول تبين إن الرأي غلط، مش حاول تبين إن رأيك أنت صح. دي في حد ذاتها مش حاجة نسيسري اللي وحشة، بس أنت محتاج تاخد بالك إن الموضوع ما يبقاش هيتد قوي وتبقى قاعدين في الكلاس روم والموضوع قلب بخناقة. فدي برضو حاجة حساسة مهمة في الديسكشنز، لأن في كلاسز كتيرة هتبدأوا الكلام بروفيسور بيشرح كلكم بتبقى receiving end وبعدين يبدأ discussion يعني يدسكس الموضوع. فدي حاجة مهمة بالذات في الكلاسز الهيومانيتيز. تالت حاجة عايز أقولها، أحيانا أنت هتلاقي نفسك يعني دي حاجة حصلت لي شخصيا لما كنت قاعد في كلاس economics، ده أول كلاس حضرته خالص في الفريشمان year في أول سنة ليا. اول حاجه الانستراكشنز كلها انجلش، فالناس داخل الراجل داخل بيتكلم انجلش وهو اوريدي عنده اكسنت انجلش شويه، لان هو من الساوث امريكا، يعني جنوب والشمال والشرق كل واحد ليه كده تون مختلف في الكلام. فهو كان بيتكلم بتون كده يعني بيقول كلام يعني ووردز مش بيستخدموها في كل حته، مش بتلاقيها عاده في الافلام غير لو فيلم عن كاوبويز بتاع، هو عنده ساوثرن اكسنت. فانا اول ما كنتش فاهم ايه اللي بيحصل، بعدين لقيته بيقول حاجة وبعدين بيضحك والناس بتضحك، فقلت هضحك يعني، بس انا ما كنتش فاهم اللي بيحصل. وبعدين الموضوع اخدت بالي ان هو كان بيوجه حاجة لينا، فبعدها لاني بضحك معاه فقال اني فهمت، فراح سألني حاجة اتسكاس معاه، فانا بدأت اللي هو يعني
قول بقى اللي انت قلت ان انا ما فهمتش. فهي الموضوع يبقى سخيف شويه في الاول انك تفهم هم بيقولوا ايه، بالذات لو هم من حته فيها اكسنت، بس الموضوع بيبدا يبقى احسن يعني بصراحه. مش هقول على طول، بس يعني بيقعد شويه ويبقى احسن. بس جنرالي انت محتاج تركز في الكلام اللي بيقوله البروفيسور، لانه ممكن فجاه يعني هو عاده البروفيسور مش بيكولوا الناس اوت يقول لي انت انا قلت ايه، بس ممكن يتناقش معاك يقول لك انا قلت كذا كذا، انت ايه رايك حاجات كده. فجنرالي لو كلاس مش كلاس ليكتشر بيزد بس في ديسكشنز، احسن حاجه انك تبقى قاعد مركز مع اللي بيتقال وبتحاول تديسايفر الانجليش اللي بيتقال، لانه احيانا بيبقى صعب قوي. تالت حاجه حاسس ان انا عايز اتكلم عنها هي الستادي جروبس. انا شخصيا مش من الناس اللي بتحب تفورم ستادي جروبس قوي، بس انا اعرف ناس بتفورم ستادي جروبس والموضوع افكتيف جدا بالنسبه لها. فازاي تعرف انت من الناس اللي بتحب ستادي جروبس ولا لا؟ لو انت حد بيقعد، هو عاده الموضوع في امريكا يوسفول جدا، لان انت غالبا في الجامعه هتبقى عايش مع الناس اللي معاك. يعني انت نادرا قوي ما هتبقى قاعد في بيتك وبتيجي للجامعه، الناس كلها بتبقى قاعده في الجامعه او حوالين الجامعه. فالموضوع في امريكا بيبقى اسهل انك تعمل ستادي جروب. مش انا ساكن مثلا ساكن في مدينه نصر وحد ساكن في الدقي وحد ساكن في المعادي وعايزين ننزل نذاكر مع بعض، الاورجنايزيشن لوحده في حوار في مصر. بس جنين انت وصاحبك او انت وزميلك اللي معاك في الكلاس، انتوا بينكوا يعني 5 دقايق ماشي او اقل. فعاده الستادي جروبس بتبقى حاجه مور كومن هناك يعني. فلو انت من الناس اللي هي بتقعد تذاكر لوحدها، بتسرح تمسك الموبايل تقعد سنه كده، ممكن الستادي جروبس تبقى حاجه افكتيف بالنسبه لك، عشان هيبقى في حد تاني قاعد بيذاكر معاك، في حد ممكن يبقى اللي هو بياخد باله ان انت ما تسرحش مثلا لو انتوا بتساعدوا بعض في الموضوع ده. ففي يعني انا جنرالي كنت بحب الستادي جروبس في الكلاسز اللي هي زي كلاسز الماث مثلا، ان انا كلنا قاعدين من برين ستورم، يعني محدش فينا عارف يحل المساله. لو كلاس ماث ادفانس محدش فينا عارف يحل المساله، بس كلنا بنرمي افكار في الهوم، وجنرالي يعني بنعرف نحل، بنعرف نكونتريبيوت، بنخلص الموضوع بريزلت. بس احيانا انا اللي مثلا الاساينمنت ستريت فورورد، انا عندي بروجكت بعمل كودنج للاوبريتنج سيستم مثلا، فخلاص انا كده كده اصلا ما ينفعش انا حد كود او حد ينقل مني كود عشان الايجاليزم، وما ينفعش اوري حد الكود بتاعي برضو. فاللي هو الاستادي جروب ما بقاش ليها لازمه قوي. فانت يعني محتاج تعرف انت ايه ستايلك، انت بتحب تقعد لوحدك وتركز، ولا انت بتحب تقعد مع ناس وتشيروا افكار وتاخدوا ديسكشنز. ده بيفرق يعني من شخص لشخص. انا شخصيا زي ما قلت بحب اقعد لوحدي احيانا كتير اذاكر. اعرف حد زميلي في الجامعه ما بيعرفش يذاكر لوحده، ولازم ينزل لايبرري مثلا، ينزل يقعد مع حد. انا عايز اقعد مع حد وانا بذاكر. فديبندز انت تعرف انت بتحب ايه. بس هو جنرالي على حسب، ما لهاش دعوه بالشخصيه قوي، لان انا شخص مثلا بحس ان انا اكستروفرت جدا، بحب اخرج مع ناس وكده، بس في نفس الوقت بحب اذاكر لوحدي. فهي ديبندز على انت قد ايه محتاج حد يبقى موجود معاك وانت بتذاكر، يعني يساعدك تساعده وتتسكاس معاه. ده بيديسايد انت فعلا محتاج ستادي جروبس ولا لا. اعتبر ان انت محتاج ستادي جروبس. جنرالي انا شفت حاجه هنا يعني ناس كتير بتعملها في الاول، مش نسيسر للمصريين، لان جامعتي ما فيهاش مصريين قوي، بس ناس كتير في الكلاس روم لما مثلا تيجي تعمل ستادي جروب تانفايت اجمد ناس في الكلاس. انا انفايت اجمد 3 4 في الكلاس وبنعمل جروب مع بعض. انا من رايي دي حاجه غلط، لان جنرالي اجمد ناس في الكلاس دول مش اجمد ناس من الكلاس عشان هو نسيسر اللي احسن منك. هو عاده بيبقوا اجمد ناس في الكلاس علشان هم they covered the topics دي قبل كده somewhere او somehow. فالناس دي بقى عندها knowledge اكبر منك بكتير، واكبر من معظم الناس اللي في الكلاس بكتير. فانك تعمل study group معاهم، الموضوع بيبقى مش effective ليك. يعني هو ممكن يكون effective ليهم، هم قاعدين اجمل ناس وقاعدين بيتناقشوا في اجمل حاجات، وانت قاعد بس انت حرقت غالبا مش فاهم اللي بيحصل. حتى لو هتكاتش اب انت هتكاتش اب متاخر. فيعني اول كام اسبوع من الدسكشنز او من الستديز او من اللي انت بتعملوه، انت مجرد قاعد معاهم بتنقل افكارهم، او يعني مش بتنقل افكارهم، انت يعني بتتفرج كده، انت فيور بتتفرج على ناس بتناقش وبتطلع ريزلتس، وانت يعني بما انك قاعد معاهم بتكليم ان انت بتكونتريبيوت وبتاخد ريزلتس. الموضوع ده يعني لو هنتكلم ايثيكلي بقى ونقول الكود وكده، يعني هو كويستشنبل. ما اعرفش هو انت ممكن تتحسب انك كده بتبريك الاونر كود ولا لا، غالبا لا، بس مش عارف. بس هي جنرالي انت مش هتستفاد. لما هنتكلم على حاجه مفيده، انت الهدف من ستادي جروب انك تستفاد، انت جنرالي مش هتستفاد. فلو انت هتبيك ستادي جروب، بيك اول حاجه ناس انت بت بت بت
بتجول معاها، انت ما تختارش اكتر واحد انت مش مستلطفه بالكلاس مثلا، او البرسوناليتي بتاعتك مش بتالاين في الكلاس، انت حد كوايت جدا او حد لاود جدا، يعني بيك حد انتوا بتالاينوا مع بعض، او حد انتوا الاثنين الريتم بتاعكم ماشي مع بعض، وبيك حد ليفله قريب او احسن منك سنه او اوحش منك سنه، لان لو حد لو يعني هو في الرينج بتاعك قريب انتوا هتبقوا فاهمين بعض، يعني الايدياز بتاعتكم حتى لو هي حلوه او وحشه هتبقى في نفس في نفس الليفل، مش حد بالايديا بتاعته حل المساله في اول سنتين وحد لسه الايديا بتاعته اللي هو بيكتشف يعني ايه الانبوت والاوتبوت. ف جنرالي الاستادي جروبس، الناس اللي في الاستادي جروب حتى لو مش الاستادي جروب نفسها مهم جدا، فدي حاجه محتاجين تختاروها بشكل كويس يعني. وثالث حاجه برضو خدت بالي منها اللي علاقه بالستادينج، ان في ناس في الجامعه عندي بتحب تذاكر في اللايبرري، في ناس بتحب تذاكر في اوضتها، في ناس بتحب تذاكر بره في الاكاديميك كواد او عند الجناين كده، وفي ناس تحب تقعد في كافي شوبس او كده تذاكر. فهي جنرالي برضو على حسب انت ايه اللي تقدر تعمله. يعني انا جربت كل حاجه بصراحه، جربت اذاكر في اللايبرري، جربت اذاكر عند الكافي شوب يعني جبت حاجه، وجربت اذاكر قعدت في الجنينه كده. فانا شخصيا شخص تراديشنال، ما بعرفش اذاكر غير في اوضتي في الهدوء. ممكن اللايبرري لو انا حابب اخرج من الاوضه شويه زهقت منها، بس انا بحس ان انا بحب اذاكر في اوضتي، لان جنرالي انا مش بفقد تركيزي بسرعه، بس انا من الناس اللي بتبدا تجيت اريتيتد لو في حاجه عملت صوت وانا مركز. ان انا بحب اركز في حاجه مثلا، وانا ليتس سي انا بحل مساله او كده، وركزت جامد في المساله وركزت جامد في السولوشن وخلاص بقى بحل، وحد جه كلمني في النص، انا كده خلاص يعني فقدت اعصابي. فبحب اقعد في اوضتي واقفل بقى عليا لو انا محتاج اركز قوي. لو مذاكره اللي هو عادي بريفايز حاجه بجو اوفر فيديوز بتاع، بحب اقعد بره عشان اشوف ناس واكلم ناس وبتاع. بس جاني لو انا عايز اذاكر effectively انا بحب اقعد في الاوضه. ف depends يعني، في ناس بقى عكسي تماما بتحب اللي هو هي لو قاعده لوحدها هي هتسرح. انا محتاج باك جراوند نويز، انا محتاج ناس معديه ورايحه وجايه عشان اقاوم السرحان ده واركز في الموضوع. فهي برضه depends على انت اي نوع من انواع الناس اللي بتذاكر. انا اظن common في مصر جدا ان الناس تبقى من النوع اللي هي بتحب تقعد في اللايبرري او بتحب تقعد في كافي شوب او كده، لان خدت بالي صحابي كتير في مصر ما بيعرفوش يذاكروا لوحدهم غير لو هيسرحوا ويمسكوا الموبايل بتاع. فدي ده ممكن يكون اوبشن ليك، وغالبا في الجامعه عندك هيبقى في بقى لايبرري محترمه شويه. ديفينيشن اللايبرري مختلف عن في مصر، ان هي ما اعرفش في مصر اصلا في لايبرريز ولا لا، بس اللي متخيله مثلا لايبرريز وكتب وبتاع، ده جزء من اللايبرري في الجامعه. الجامعه فيه زي ستادي هولز او ستادي رومز جوه اللايبرري، يعني مثلا ممكن تلاقي اول دور ده الانترنس، وجوه في مثلا هولز او يعني رومز او لاونجز بتذاكر فيها. ودي عاده يعني اتليست فرايس عاده اول دور ده الدور اللي هو فيه الانترنس والاكسيت وبتاع، فبيبقى دوشه شويه. فاول دور ده بيبقى عادي انت ممكن تتكلم فيه شويه خفيف، تبدا تطلع تاني دور ده دور كوايتر اكتر، لو انت هتقعد فوق انت يعني حاول ما تتكلمش قوي، وهكذا لحد ما تطلع للدور السادس. بقى عندنا دور السادس ده انت لو انت مثلا قاعد ورميت القلم على الارض، انت هتسمع خبطه القلم وهتسمع الايكو بتاع خبطه القلم. فبيعطي الناس اللي هي حرفيا بتقعد فوق ما تفتحش بقها، قاعده بتذاكر بس. وغير كده في بقى برايفت ستادي رومز في اللايبريز عاده يعني. فهو الموضوع مش مجرد انت رايح تذاكر جنب ارفف الكتب يعني، الموضوع فيه زي حته تذاكر فيها يعني. فجنرالي لو في ناس الموضوع ده ليها، فحاجه برضو ممكن تكسبيرمنت ويز. لان انا اول سنه رحت ما كنتش عندي فكره ان هو فعلا ممكن حد يروح يذاكر في اللايبرري. كان عندي ايه يعني اروح اللايبرري اجيب كتاب، يعني مش عايز اجيب كتاب. فما روحتش اللايبرري دي غير مثلا تاني سمستر ولا حاجه. فده برضو اوبشن يعني كويس لو انت حد ما بيعرفش يقعد يذاكر في الاوضه. يا تالت حاجه حاسس انها مهمه برضو الاكوميديشنز. ما اعرفش برضو النظام بيمشي ازاي في مصر، بس الاكوموديشنز في امريكا بتبقى حاجه كبيره جدا يعني. اول اوبفيوس كيس الناس اللي عندها ديسابيليتي، لو انت مثلا عندك ديسلكسيا او عندك مشكله في الكتابه او عندك مشكله في التركيز او حاجه معينه، بيبقى اول حاجه ممكن ان انت مثلا تبقى قاعد في الكلاس مثلا انت ما عندكش الكابابيلتي ان انت تاخد تكتب نوتس مثلا، او انك تمشي ورا البروفيسور، انت يا دوب التركيز اللي عندك او
الفيزيكال كابابيلتي اللي عندك انك تسمع بس وتفهم بيخلوا حد يكتب لك ويبعت لك النوتس مثلا. حد ممكن مش لازم يكون في الكلاس، ممكن يجي يحضر يكتب لك ويبعت لك النوتس. لو انت مثلا عندك مشكله زي ما قلنا في حاجه تانية مخليك الكتابه عندك بطيئه، ممكن في الامتحان يجيب حد يكتب لك، ممكن يخلوك انت تكتب وكل حاجه بس يديك بدل ساعتين 4 ساعات في الامتحان. فدي اول، دي اول كيس بيدوا فيها اكوموديشن، ودي حاجه لو انت فعلا محتاجها ابعت، لان هم فعلا بيساعدوك. انت ممكن من غيرها مثلا ما تعرفش تجيب اكتر من بي في الكلاس، لانك مش قادر حرفيا تكيب اب مع كل حاجه، وبعد الاكوموديشنز تلاقي نفسك جايب اي او اي بلس. فهي لو انت فعلا حاجه حاسس ان انت فعلا حقيقي محتاجها قدم عليها، لان هم بيتاكل الموضوع انت كونسيدريشن وبيساعدوك فعلا. تاني حاجه المينتال هيلث، لو انت شخص عندك انكزايتي، عندك ديبريشن، عندك اي حاجه معينه، بس انت يعني مش حاسس انك متضايق او حاسس انك ديبريست، فانت تروح، فانت كده ديبريست، لازم تكون متشخص من دكتور ان انت عندك انكزايتي او عندك ديبريشن او عندك حاجه، وتقول لهم برضو. وعادة بيدوك يا اما اكستنشنز في الاساينمنتس، يا اما اكستنشن في الامتحان، يا اما هو كده كده الجامعه فيها mental health services، يعني ما اعرفش ايه الافكتيفنس بتاعها، بس جنرالي بيساعدوك برضو في الاساينمنتس وفي الحاجات دي عشان تعرف تتعلم as effectively as possible. لو دي حاجه عندك برضو ممكن تروح تتكلم عنها مع الـ accommodation center او whatever اسمه في الجامعه اللي هتروحها وبيساعدك. اخر اكزامبل الاكوموديشن، اظن اكوموديشنز لكوفيد 19، الكوفيد 19 افكتد اس كلنا، فدي برضو حاجه هم يعني الجامعات يوجوالي بيعملوا اكوموديشنز ليها. ما اعرفش الموضوع ماشي ازاي في مصر، بس اعتقد هو ماشي شبه قريب للي ماشي في امريكا. ففي امريكا اتليست في جامعتي في اول فتره لما كلنا مشينا من الجامعه، يعني اراوند مارش للسمستر اللي هو السنه اللي فاتت في السبرينج السمستر الثاني، مشوا الناس كلها من الجامعه، قعدوا اسبوع يفجروا الدنيا اوت. وبعدين اول حاجه هم عملوا الناس كلها زوم اكاونتس بريميوم، يعني كل الناس بقى عندها اكسس انها تعمل ميتنج indefinitely وتدخل ميتنج indefinitely، والكلاس كلها بدأت تبقى على زوم. ده اول حاجة. الحاجة الكويسة ان مش كل الكلاسز كانت ريكوردينج وخش اتفرج على ريكوردينج وبس، كان في كلاسز كتيرة زوم، يعني البروفيسور بيلوج ان على زوم ويبدأ يشرح، وفي كلاسز كتيرة عملت ان البروفيسور راح بيروح الكلاس روم يظبط الكاميراز ويظبط كل حاجة ويبقى قاعد بيشرح كأنه في الكلاس، وانت بتحضر فيرتشوالي. لو عايز تسأل حاجة البروفيسور بيبقى واقف متابع الهاندز اب اوبشن، او متابع ان حد فتح المايك وسأل. فكان في نوع من انواع الاكوموديشنز لكوفيد which is nice، يعني لان الموضوع كان صعب. بعد الموضوع بدأ يتحسن، خلوه دول lecturing، بقى في ناس عايز تروح in person بتروح بالليمت معين يعني للناس، والباقي اللي عايز يحضر اونلاين بيحضر. فانا حسيت برضو دي حاجه كانت كويسه ان الموضوع يحاول يرجع طبيعي. فالموضوع كان سموث شويه. وبعدين لو انت فعلا مش قادر تروح الجامعه خالص لسبب ما، تعبان او خايف او تبر، عادي مش بيحاسبوك عليها. يعني انت ممكن تكون في ناس كانت بتروح تمتحن في الجامعه، بس جنرالي كانت الناس بتمتحن اونلاين عادي. ولو في مشكلة أو حد عنده تعب أو حاجة بيخلوه ما يجيش خالص لحد ما الدنيا تبقى أحسن. فكان في سيستم بيأكوموديت كوفيد 19، فدي حاجة يعني ما تقلقوش منها. لو حصل أي حاجة الجامعة الجامعات بتهندل الموضوع كويس جدا. فدي حاجة حسنا worth mentioning يعني. وآخر حاجة حابب أتكلم عليها جنرالي بقى، دي ممكن تبقى أطول سنة من الباقي، بس life outside of classroom يعني. في كلاس روم في حاجات كتيره ممكن تتعمل في الجامعه. لو انا هحطهم ان برود تيرمز لثلاثه الحاجات جنرال، انا شايف ان هي ممكن تبقى السوشيال لايف اللي هي حرفيا سوشيال بس، سوشيالايزنج بس، واكتيفيتيز، وجنرالي سبورتس. دي ممكن تبقى تحت اكتيفيتيز، بس انا حبيت احطها في حاجه لوحدها عشان ممكن يبقى الاستريس على نوع تاني من سبورتس الناس مش متعوده عليه. اول حاجه السوشيال لايف دي بصراحة يعني مفيش مفيهاش بلاك اند وايت، لأنها بتديبند عليك. يعني بدون أي assumption على الفيور اللي بيسمعني، أنت ممكن تكون عندك beliefs أو عندك boundaries أو عندك حاجة معينة،
فدي حاجه كويسه ان انت عارف انت عارف انت ايه اللي انت عايزه وايه اللي انت مش عايزه. فانت لما تروح هناك انت بيزد على البيليفز بتاعتك او بيزد على الباوندريز بتاعتك او بيزد على الفاليوز بتاعتك. انت عارف انت عايز تحط نفسك في اي سيركلز. انت لما تروح هتلاقي سيرك انت غالبا هيبقى عندك مثلا في الجامعه هناك مسلم ستودنت اسوسيشن او كريستيان ستودنت اسوسيشن او جو ستودنت اسوسيشن. هتلاقي عندك الريليجيوس جروبس دي لو انت حابب تجوين ليها او انت حابب تبقى افيليتد بيها. دي برضو حاجه يعني ده اوبشن كويس جدا. يعني انا مثلا فور اكزامبل بارت من المسلم ستودنت اسوسيشن مش من البورد مثلا البريزيدنت او الكو بريزيدنت او كده, بس انا عارف الناس اللي في المسلم ستودنت اسوسيشن. بنروح نصلي الجمعه مع بعض كل جمعه, احيانا كنا بنصلي التراويح مع بعض في رمضان, بنفطر مع بعض في رمضان. فدي حاجه انت ممكن تحب تجوين ليها لو انت شخص عايز تبقى في يعني في عايز تبقى ستيل تاتشنج الدين بتاعك حتى لو انت بره البلد. وبعدين عندك في السوشيال لايف برضو عندك الناس اللي معاك في الكلاس, ممكن تحب ان انت تبقى كلوز ليهم بره الكلاس. بعدين ديبندنج على الجامعه انتوا ممكن يبقى عندكم هاوسز او فراترنيتيز او كولجز. انا جاي اتكلم عن رايس لان ده اللي انا دي الجامعه اللي انا عايش فيها. فالجامعه عندنا متقسمه حاجه اسمها ريزيدنشال كولجز, هي الجامعه كلها اسمها رايس بس في 11 مبنى سكني كبير اسمهم كولجز. ففي كيس رايس دي اكتر ناس اللي بتتعامل معاها, لان الباقي اقرب مبنى ليك بيبقى غالبا 10 دقايق مشي, ربع ساعه مشي, 5-10 دقايق مشي. ابعد واحد ممكن يكون تلت ساعه مشي سفر اصلا يعني. فانت بتبقى عاده السوشيال سيركل بتاعتك في رايس هي الناس اللي ساكنه حواليك. فانت برضو الناس دي هتلاقي منهم الناس الهاديه, الناس اللي كل جمعه لازم احنا نحتفل. فطبعا يعني انا مش هروح اصلي الجمعه واحتفل بالليل. ففي يعني سيركلز كتير مختلفه. انت بالظبط انت غالبا يعني انت هتحس الموضوع كده. هو الناس اللي شفتها بتعمله انها اول سمستر بيجربوا كل حاجه, وبعدين انا اجرب اروح العب مع الناس كل يوم الكوره, انا اجرب اخرج مع الناس كل يوم بالليل من غير سبب احنا نخرج بالليل. ففي ناس بتجرب فعلا كل حاجه ممكن تعملها كسوشيال لايف في كل الجروبس, وبعدين بتسيتل في جروب تاني سمستر. فهي السوشيال لايف في الجامعه دايفيرس جدا. وفي جمله مش فاكرها بالظبط حد قالها, بس في الجامعه هي اكتر فرصه انت ممكن تعمل فيها كونكشنز واصحاب ومعارف هيفضلوا معاك جنرالي في حياتك, لان هي الفتره اللي انت ما بقتش فيها خلاص طفل عاده اخر كام سنه من التين ايج ييرز بتوعك. وبرضه انت مش ادلت, ما عندكش بقى الريسبونسابيلتيز لو انا عندي عيال بقى ومصاريف وايجار وبتاع. فهي فتره في حياتك ترانزيشنال كده, انت ما عليكش ضغوطات الشخص البالغ اللي عليه مسؤوليات, وانت ما عليكش قيود الشخص الطفل. فانت فتره غريبه, بس هي احسن فتره انت تتعرف فيها على ناس جنرالي هيكملوا معاك في فتره كبيره في حياتك لو مش هيكملوا معاك على طول. فهي المهم ان انت ما تخدعش نفسك في الفتره دي وتتعرف على اي حد لمجرد انك عايز تتعرف على اي حد. يعني في ناس في الفتره دي بتتعرف على حد اللي هو مثلا اجمد واحد في الجامعه, ما ده مش غالبا مش هيفيدك في حاجه, لان انت بالنسبه له واحد من باقي الناس عادي, انت مش حد مهم بالنسبه له. بس في الفتره دي بقى في ناس برضه بتعرف على اصحاب ليها اللي هو اصحاب بجد جدعان. يعني هو غالبا ما فيش حد هتلاقيه في امريكا جدع يعني اصحابك اللي هتلاقيهم في مصر من ماي اكسبيرينس, الا لو هم يعني مصريين برضه. بس هتعرف ناس مهمه, يعني هتعرف كونكشنز ممكن مثلا في المستقبل تعوز تشتغل معاه, ممكن في المستقبل تعوز تعيش معاه. فهي السوشيال لايف حاسسها جزء مهم قوي في الجامعه. ما تروحش تتوحد وتقعد في اوضتك, مش قصدي تتوحد, قصدي تبقى وحيد وتقعد في اوضتك على طول. انا as an example بقعد في اوضتي وانا بذاكر, بس بعد ما اخلص مذاكره انا بخرج اتكلم مع ناس. لما يجي وقت الدينر او اللانش بنزل اكل بره, اتعرف على حد من الكلاس الجديد. يعني انا جاي لي حاجه بحب اعملها, لما انا دلوقتي سينير كل ما كلاس جديد يدخل الجامعه, يعني انا مثلا تاني سنه ليا الناس اللي اول سنه اليوم بحب اتعرف عليهم واكلمهم ويبقى عندي كونكشنز في الكلاس الاصغر, بحب اتعرف على الكلاس الاكبر. فبقى وانا في الجامعه عارف كل الناس. لو يعني مش عشان لو احتجت حاجه, بس لو حصل موقف انا عارف ده وعارف ده وعارف ده. ففي كونكشنز. فهي السوشيال لايف جنرالي في امريكا هتحسها كونكشنز. احيانا هتحس ان الموضوع ترانزاكشنال شويه, فما تتضايقش الموضوع ده. يعني انت هتحس ان هو انا معرفتي بالشخص ده
احنا اصحاب احنا بنلعب يعني انا بحب العب كوره كتير جدا، فانا عندي اصحاب انا مسميهم اصحاب الكوره، يعني احنا بره لعب الكوره اهلا ازيك وخلاص، احنا في الملعب ده حبيبي. فهي احيانا في علاقات هتلاقيها في الجامعه ترانزاكشنال او عابره كده، مجرد الهدف منها الهدف فعلا وبس، ودي مش حاجه وحشه، مش حاجه سيئه نسيسرلي، لان هي ممكن بعدين تقلب صحوبيه بعدين. يعني انا في حد اتعرفت عليه اول سنه، مجرد اتعرفت عليه عشان احنا كنا بنلعب مع بعض كوره وبس، واحنا دلوقتي اصحاب. فهي الموضوع ممكن يقلب بفريندشيب وممكن ما يقلبش بفريندشيب، بس في علاقات في انت محتاج الكونكشنز، هي غالبا بتبقى علاقات ترانزاكشن بس، ودي مش حاجه من الاساس اللي وحشه، يعني ما تزعلش نفسك عليها وتحاول اكتفلي، لا انا عايز ابقى صاحبه، انا عايز ابقى صاحبه، ملهاش لازمه قوي. فالسوشيال لايف في الجامعه بتبقى احيانا غريبه واوفر ويلمنج، بالذات ان انت الناس كلها بتكلمك انجلش، وانت احيانا يمكن يبقى عندك مشكله في اللانجوج برضه، ما تحبطش الموضوع ده. فدي جنرالي السوشيال لايف، او الحاجه اللي كنت حابب اقولها عن السوشيال لايف. تاني حاجه كنت عايز اتكلم عنها الاكتيفيتيز. انا يعني مش قادر استريس قد ايه الاكتيفيتيز حاجه مهمه، لان اولا انت عشان تروح امريكا غالبا كنت بتعمل اكتيفيتيز كويسه، لان الجامعات هناك مش بتهتم بالاكاديميكس بس. انا اعرف حد جاب في الاس اي تي 1500 وشويه، 1540 1550، وفي الجي بي اي برضو الدنيا عنده عاليه جدا، بس ما اتقبلش في حاجه توب تير علشان هو ما عندوش اكتيفيتيز خالص. هو شخص كان طول قاعد في المدرسه بيذاكر ودعوس، انا ما عنديش حاجه بره الدراسه. هم عاده مش عايزين حد كده، هم مش عايزين حد يجي الجامعه عندهم وانا اقعد اذاكر بس. فجنرالي انت غالبا اصلا عشان تروح انت كان عندك اكتيفيتيز، كان عندك حياه بره الجامعه. بعد ما تروح برضو او على حسب انت عايز تعمل ايه في حياتك، بس جنرالي اي حاجه انت عايز تعملها انت غالبا محتاج يبقى عندك لايف بره الجامعه. Let's say انت شخص زي رحت ميجر كمبيوتر ساينس، وعايز انت عندك كذا كارير بلان للكمبيوتر ساينس. اول حاجه تروح الاندستري تشتغل بقى سوفت وير انجينير، ديفلوبر، احيانا بتشتغل في الفاينانس، تشتغل في الكانسر ريش، انت عندك حاجات كتير قوي ككمبيوتر ساينتست. من اول حاجه منهم الاندستري، ودي انك تشتغل في شركه بغض النظر عن ايه البوزيشن بتاعك. انت ممكن تشتغل حاجات كتير قوي ككمبيوتر ساينس ميجر، حاجات كتير قوي فعلا، او ممكن تخش ريسيرش. انا عايز اخلص واعمل دكتوراه، مش لازم تعمل ماجستير. يعني في ناس فاكره ان انت تخلص تعمل دكتوراه تعمل ماجستير وبعدين دكتوراه، ده عادي، انت ممكن تخش على الدكتوراه على طول او تعمل ماجستير، او يعني انت في اوبشنز كتير، كل اوبشن فيهم هيحتاجك تعمل اكتيفيتي معينه. يعني انت عايز تشتغل في التك، طيب تمام، عملت بقى انترنشيبس؟ لا، طب مش هناخدك غالبا يعني. طب انت عايز تخش بي اتش دي، عملت طب ريسيرش؟ لا برضه مش هناخدك غالبا يعني. فهو انت يعني الاوبشن الوحيد اللي انت هتباس باي انك ما تعملش اي حاجه، ان انت عايز تتخرج وتقعد في البيت. لو ده اوبشن يعني حاسه ويست انك سافرت لامريكا واتحطيت عشان تقعد في البيت، ممكن تعدي عليه انك تعملش اكتيفيتيز. بس غالبا لو انت عايز بقى تخش الاندستري، غالبا انت هتحتاج انك تعمل في الجامعه تعمل انترنشيبس اولا. فانت عشان تتقبل اصلا في الانترنشيبس دي، انت محتاج ايذر تبين لهم ان انت عامل انترنشيب قبل كده، او انك عندك اكسبيرينس. فالموضوع سيكليكال شويه. لو الانترنشيب عايز انترنشيب، طب انا اجيب اول واحده ازاي؟ اول واحده غالبا يا هتجيبها بالكونكشنز اللي احنا اتكلمنا عنها قبل كده في الاول، يا اما انت تعرف حد في الشركه، كلم لك حد في الشركه يجيب لك انترفيو. هو الموضوع كده يعني ماشي مش واسطه، بس هو ماشي بالمعارف. نادرا قوي ما تلاقي حد اتقبل كده لوحده، هو عاده بيبقى عارف حد في الشركه وصى عليه حد فجاب له انترفيو. دي اهميه الكونكشنز، الكونكشنز مهمه قوي في امريكا. مش عايز اجو اوفر تايم لسه شويه. يا اما دي يا اما ده حصل لك، ودي لو انت فعلا شخص كونكتد قوي وعندك حد، مش هتتكسف تساله من كده، لان في ناس انت ما تعرفهاش لدرجه انك ممكن تسالها كده يقول لك لا. جنرالي مش بتحصل، بس انت محتاج يبقى عندك كونكشنز بتعرف تعمل كده. ليتس سي انت ما عندكش الكونكشنز دي، انت عايز تكسب الانترنشيب بمجهود، فانت لازم بقى تعمل اكتيفيتيز تجاستيفاي الانترنشيب. فور اكزامبل انا دلوقتي شغال سيستمز سوفت وير انجينير، يعني شغال على سيستمز واوبريتنج سيستمز ولينكس وويندوز والكلام ده. انا محتاج اجاستيفاي للشركه، ايوه انا بعرف اعمل ده، انا شاطر في ده. ففور اكزامبل حاجه انا عملتها ان انا اشتغلت على بروجكتس لوحدي او مع بروفيسورز في حاجه ليها علاقه بالموضوع ده، بينت لهم
بينت لهم عن طريق البروجكت اللي انا كاتبه في الريزومي بتاعي ان انا عملت كذا وكذا وكذا، انتوا بتعملوا كذا وكذا وكذا وشغلنا شبه بعض وانا عملت فيه اداء عالي والبروفيسور كان شغال معايا وبيشهد لي على الموضوع ده. فدي في حد ذاتها اكتيفيتي، يعني اكتيفيتي بعدين انت تسميها بيرسونال بروجكت هتسميها ريسيرش، المسمى مش فارق، بس الفرق ان انت بينت له ان انت عندك القدره ان انت تأدي في الانترنشيب دي. فانت ممكن يكون بسبب الحوار ده جالك انترفيو. الانترفيو بقى ده حوار تاني خالص، مش هتكلم عن انترفيو بريب لان ده مش الكونتكست، بس انت مجرد جالك انترفيو اعرف ان انت ماشي صح. في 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 شركات كتير هتبعت لك انترفيو خلاص، بس جنرالي في الشركات الكبيره فيسبوك مايكروسوفت اي حاجه من الشركات الكبيره او شركات المعروفه عندها ريبيتيشن انك يجي لك انترفيو بس، دي في حد ذاتها ستيب يعني تسقف نفسك عليها او تقول شاطر. فغالبا يعني عشان ارجع للمين بوينت، الحاجات دي مش هتجي لك غير لو انت عندك اكتيفيتي يبين انك شاطر. لان انت لو جايب في الكلاس A هيبصوا على بتاعها لو مثلا في 20 واحد جايب A، طب احنا مش هناخد 20 واحد او 30 واحد. فهي الفكره ان انت مجرد انك بينت انك شاطر في الكلاسز بس ده مش انف بالنسبه لهم. ده بالنسبه لهم عادي. ان في ناس فعلا انا شفتها بعيني، ناس دحيحه، ناس بتعرف تذاكر وتجيب درجات بس ما بيعرفش يعمل حاجه، غير كده، يدي له كتاب انا هاكل الكتاب وهجيب درجات. طب يا ابني اكتب لي كود. لا، انا الكود لو مش طالع من كتاب مش هكتبه. هو في ناس فعلا ما بتعرفش تعمل غير حاجه انها تذاكر وتجيب درجات بس. جنرالي ده مش اللي بيحصل. جنرالي الشخص اللي بيذاكر وتجيب درجات ده شخص بيفهم، بس في ناس فعلا هي بتعرف تذاكر وتجيب درجات بس. فهم عايزين مش دي الناس اللي هم عايزينها يشتغلوا معاهم لو انت هدفك الاندستري يعني. فده لو هدفك الاندستري، لو هدفك تعمل بي اتش دي. انا شخصيا ما اعرفش الناس ازاي، ان انا ما سالتش ناس كتير من مصر رايحه تعمل بي اتش دي بره، بس انا اعرف الناس اللي من امريكا بتعمل بي اتش دي في امريكا. جنرالي عشان تعرف تتقبل في بروجرام زي ده انت محتاج، هي في دي بالذات بقى اكتر من اندستري، الكونكشنز مهمه جدا. انت محتاج انك تكون عامل ريسيرش، مش لازم تكون مطلع ريزلتس، بس تكون عامل ريسيرش مع بروفيسور، وكل ما البروفيسور ده يبقى بروفيسور معروف اكتر دي تبقى حاجه احسن. هو عاده لو انت الريسيرش بتاعك مش مع بروفيسور معروف اعمله كده كده، لان البروفيسورز معظمهم ناس محترمه وناس سمعتها كويسه. بس let's say انت مثلا فور اكزامبل انا في رايس وعايز اروح بي اتش دي في ستانفورد، فرصتي اكتر ان البروفيسور اللي انا قاعد معاه يعرف حد في ستانفورد او الريكومنديشن ليتر بتاعته تفرق مع حد في ستانفورد، هتخليني فرصه ان انا اتقبل في بي اتش دي بروجرام اعلى. فجنرالي انت لو عايز تعمل بي اتش دي بروجرام انت بتشوف ايه هي الجامعات اللي انت عايز تقدم فيها، وبتشوف البروفيسور بتاعتك الكونكشنز بتاعتهم هناك عامله ازاي. دي ده فاكتور، ومش هو الفاكتور الاكيد بس ده فاكتور. فمثلا عشان تقدم على البي اتش دي بغض النظر عن الفاكتور ده، انت محتاج تعمل حاجه، انت محتاج تعمل ريسيرش. هم يبصوا على درجاتك كده كده، لو انت درجاتك اباف افريج ده عادي خلاص، يعني مش هركزوا فيها اكتر من كده. ده بغض النظر عن ميد سكول، ناس عايز تخش طب او كده دي حاجه ثالثه، بس البي اتش دي مثلا انت محتاج يبقى عندك ريسيرش اكسبيرينس تبين لهم ان انت هتيجي عندهم تدي اوتبوت حلو في الريسيرش. لان انت غالبا البي اتش دي بروجرامز ما بتدفعش، يعني الاندر جراديويت لو انت جالك سكولرشيب بتاع كده او كده الجامعه هتاخد فلوس، هتاخد فلوسها منك، هتاخد فلوسها من حد، هتاخد فلوسها من نفسها. يعني الجامعات احيانا بيبقى عندها سكولرشيب فند وهي بتاخده تدفع لنفسها منه، وموضوع كومبليكيتد، بس هي الجامعه هتدفع لها يعني دفع لها في الاندر جراد، هي مش هتسامحك في الفلوس، الفلوس هتاخدها منك بقى، من سكولرشيب لاي حد، بس هي هتاخدها. في البي اتش دي مش بالظبط، انت ممكن تبقى في الجامعه انرولد بس انت شغال على فيلوشيب، يعني انت شغال بتدرس وبتقبض في الشهر. ممكن تشتغل لهم احيانا تيتشر، يعني احنا في الجامعه في رايس عندنا بتلاقي كلاسز البيسك زي مثلا كالكولس 1 كالكولس 2 احيانا بيدرسهم جراديويت ستودنتس، ناس بتدرس ماس بي اتش دي في الجامعه. فهي البي اتش دي هناك عندهم السورس اوف انكم يا اما فيلوشيب انت بتعمل ريسيرش، والريسيرش ده يا اما بيجيت ببلشد يا اما بيجيب لهم فاندز وعلى اساسه بيدفع لك، او بتشتغل لهم مدرس وده بالنسبه لهم وفر فلوس بروفيسور للكورس وعلى اساسه بيدفع لك برضه. فهناك البي اتش دي زي ما انت شايف انت بالنسبه لهم لازم تبقى حد مفيد، لازم تبقى حد احنا نستخدمه سام هاو عشان نجيب منه فلوس. اصل انت يعني الجامعه غالبا الجامعه مش بتحبك شخصيا، يعني الجامعه مش لو انا عاجبني عبد الرحمن انا عايزه وبحبه
وهتبناه وهخليه يدرس عندي ببلاش. لا هم هيستفادوا منك سام هاو، اصل هي الجامعه برضو محتاجه، يعني معظم الجامعات نون بروفيت، بس هي الجامعه عايزه فلوس، الجامعه مش عايزه توبريت لله يعني. ما اظنش في جامعه كويسه للدرجه دي. فهم احنا ازاي هناخد من عبد الرحمن فلوس؟ فهي يا اما تشتغل تعمل لهم ريسيرش، وعاده الريسيرش بيجيب فاندز. يعني انا اعرف بروفيسور عندنا في الجامعه من قريب كان بيعمل ريسيرش، جاله فاند مليون وشويه دولار، فده اكيد فلوس حلوه للجامعه، يعني بيستخدموها بقى في الانترنشيب، في ريسيرش للستودنتس الصغيرين وحاجات كده. فتحتاج تبين لهم في البي اتش ان انت مفيد سام هاو، والطريقه اللي بتبين بيها كده يا اما ريسيرش اكسبيرينس، جنرال ريسيرش اكسبيرينس، انك عملت ريسيرش مع بروفيسور عندك، او انك كنت تي اي او درست. ف دول من الحاجات المهمه قوي لو انت عايز تعمل بي اتش دي. بس جنرال الاكتيفيتيز زي ما وضحت هي مهمه قوي، ريجاردلس ايه هدفك في الحياه، لازم يبقى عندك اكتيفيتيز في الريزومي بتاعتك، لازم يبقى عندك اكومبلشمنتس، لازم يبقى عندك اي حاجه تبين بيها بره الدراسه انك شخص افكتيف وعندك براكتيكال سكيلز او براكتيكال اكسبيرينسز، لان مش كله اكاديميكس بس. تالت حاجه حابب اتكلم عليها هي ليها علاقه بالاكتيفيتيز، بس اكتيفيتيز من نوع تاني اللي هي سبورتس مثلا او ليجر اكتيفيتيز. في نوعين من انواع السبورتس، او ثلاث انواع من انواع السبورتس في الجامعه جنرالي. اول حاجه اللي هي الفارسيتي، دي الناس اللي هي توب ليفل، توب ليفل، يعني اللي هو مثلا لو انت في فريق الباسكت بتاع نادي الاهلي وبتشارك وبتاع، انت غالبا ممكن تحب انك تجوين فريق الفارسيتي. ده الفريق اللي هو عاده بيخش بقى مسابقات باسم الجامعه، ده عاده بياخدوا سكولرشيب بسبب الرياضه، يعني الرياضه بالنسبه لهم بتديهم سكولرشيبس. دول عاده ان هم بيلعبوا ماتشز كبيره في ستاديومز، وبيجي ناس يتفرجوا عليهم كانه ماتش مهم يعني. ودول بقى غالبا بعد ما يتخرجوا ال NBA بيدرافت منهم وحاجات كده. فالسبورتس اول ليفل فارسيتي ده لو انت فعلا شخص بروفيشنال. والناس احيانا بتاندر استيميت يعني ايه بروفيشنال. لو حد مثلا بيلعب كوره في النادي بتاعه وبتاعه وكده، بيخش يقول انا عايز اخش فارسيتي كوره، يلاقي العيال اللي هناك جامده جدا، مش عارف يخش. فهي شخص بروفيشنال فعلا. لو انت بروفيشنال بتلعب في المنتخب مثلا. تاني نوع الكلوب سبورتس، دي الناس اللي هي بروفيشنال شويه، بس هم مش في الليفل اللي هم يدخلوا من الليفل التاني، الليفل اللي هو الفارسيتي. ده بيبقى كوميتمنت اقل. انت ممكن بتبقى انتوا شويه ناس عملتوا كلوب في الجامعه، بتخش بقى بيسموه مش فاكر ايه بالظبط، بس هو الليفل التاني يعني. بتخشوا مسابقات برضو، بس اللي هو انتوا مش اوفيشالي بتريبريزنتوا الجامعه. انت ممكن تكون اسمكم الرايس كلوب سوكر مثلا، بس انتوا كلوب انتوا اللي عاملينه وبيخش في مسابقات الكلوبس. ده الكوميتمنت بتاعه ممكن تمرنوا 3 ايام في الاسبوع بتاع، بس ده غالبا ما بتاخدلوش سكولرشيب، وغالبا ممكن تكونوا بتدفعوا فلوس مونثلي او ييرلي لكوتش يجي يدربكم. تالت نوع اللي هو سبورتس فور فان، بتشارك في مسابقات في الجامعه مثلا، بتروح تلعب مع اصحابك. ده اللي انا غالبا بعمله يوجوالي، جروب صحاب نظبط مع بعض وننزل نلعب كوره. فهي الحاجات دي مش يعني غالبا مش هتبقى مفيده قوي في اي حاجه عمليه يعني. انت غالبا لو رحت قلت للراجل في الانترفيو انا بلعب كوره انا واصحابي، يقول لك طيب حلو يعني، بقى كلموني العب معاك، بس يعني مش هتفيدك في حاجه. بس هي حاجه انت ممكن تحب تحطها في حياتك يعني. انا بحب اكتف، بتفيدك يعني منتال وايز، وبتفك شويه عن ضغط الدراسه. دي حاجه ممكن تحبوا تزودوها في حياتكم يعني. بس جنرالي يعني في اكتيفيتيز تانية فور فان غير الرياضه. في ناس بتحب تلعب على فيديو جيمز او كونسولز او كده. انا مثلا كنت بعمل في الجامعه عندي فيفا تورنمنتس، كنت بعزم الجامعه كلها ونقعد نلعب فيفا براكتس بقى، وكاننا في مسابقه فعلا. كانت فعلا يعني كانت بتعرفك على ناس، بتهاف فان، بتعمل حاجه بتحبها. لو انت بتحب تلعب فيفا او بتحب تلعب اي لعبه مع بصفه عامه، فدي حاجات ممكن تكونسيدر انك تعملها، لانها فعلا بتفك عنك. لو انت عندك الاوبشن انك يعني خلاص ذاكرت المذاكره اللي انت حاسس انك كويس خلاص يعني ليفلك حلو، انك تذاكر اكتر او انك تعمل حاجه تفك عن نفسك 50% of the time اعمل حاجه تفك عن نفسك، لان انت مش عايز تاوفر ورك يور سيلف وتبرن اوت. بس جنرالي يعني دي ده بت انكابسوليت كتير من اللايف اوتسايد كلاس روم في امريكا. ما اظنش عندي اديشنز تاني اقولها. لو حد عنده اي اسئله يكتبها عشان ما ينساهاش يكتبها.
وانا هباس اوفر لعمر ايمن هيتكلم عن الميجرز والماينرز. وحاجه برضو شايفها مهمه جدا في الجامعه انك تعرف الميجر بتاعك والماينر بتاعك. ف انا هستوب شير دلوقتي وهيبقى معاك عمر ايمن هيتكلم عن الموضوع ده. ثانك يو. أنا عمر أيمن، أنا في رابع سنة في University of Chicago، نيو ساينس ميجر وبيولوجي ماينر. من الصيف ده شغال على thesis research بتاعي ده بالويد بي، وهكلمك عن الأكاديميك بلانز واختيار الميجرز والماينرز والحاجات اللي أنت أكتيفيتيز أنت محتاج تعملها مع الميجرز بتاعتك وكده. فيعني الستركشر بتاع التخصصات مختلف شوية في أمريكا عن في مصر. عموما الميجر ده بيبقى هو تخصصك الرئيسي، بيبقى الأغلبية شغلك وكورساتك بتبقى منه، فهو بيبقى حوالي 15-20 كورس، وبيبقى متقسم حاجتين. بيبقى عندك الكور كلاسز دي ريكويرمنتس كل الناس اللي بتاخد التخصص ده لازم هتاخدها، وبعد كده بيبقى فيه إلكتيفز. إلكتيفز دي انت اللي بتختارها، اي كلاس الديبارتمنت بتديك ليست كلاسز وانت بتنقي اللي انت عايزه. فيعني ده بيؤدي لحاجتين. اولا مش كل الناس بتختار نفس الكلاسز، انت ممكن تختار مثلا الحتت في التخصص بتاعك اللي انت عايز تدرس. لو انت مثلا واحد بتاخد بيولوجي ميجر وعايز تشتغل شغل البايو انفورماتكس او كومبيتيشن، ممكن تنقي الكلاسز اللي انت عايزها في التخصص بتاعتك وتخرج بره الحاجات الشغل اللي حد تاني هيبقى عايز ياخده. فلو انت عايز برضو تاخد تكفر المواضيع مختلفة وتستكشف، برضو ده مفتوح لك يعني. فدي بيديك مرونة حلوة ان انت تستكشف اهتماماتك وتختار الكلاسز اللي انت مهتم بيها. وده برضو معناه ان مفيش كلاسز الناس اللي اولى وثانية وثالثة ورابعة، يعني ممكن كلاس واحد يبقى فيه حد في رابعة وحد في ثالثة وحد في ثانية. ف يعني دي حاجه انت هتحاول تفكر فيها، ان في كلاسز انت مش تقدر تخشها غير وانت مثلا في ثالثه او رابعه، لان دي كلاسز ادفانس شويه. يعني هنتكلم عن الاكاديميك بلان بشكل تفصيلي اكتر بعدين يعني، بس دي حاجه تخليها في دماغك وانت بتختار الكورسات بتاعتك. الماينر بقى في الناحيه الثانيه هو شيء صغير، بيبقى مثلا 5-7 كورسز. يعني التفاصيل الصغيره دي كام كورس وكده بيختلف من جامعه لجامعه ومن ديبارتمنت لديبارتمنت. ممكن تاخده يبقى ليه علاقه بالتخصص بتاعك. لو انت مثلا حد بتميجر بيولوجي وعايز تشتغل، ممكن تاخد في مجال الكمبيوتيشن ممكن تاخد ماينر باي انفورماتكس، او ممكن تاخد حاجه مالهاش اي علاقه بالميجر بتاعك، انت عايز تستكشف مجال تاني. الاختيار متروك لك تماما يعني. بس الماينر عموما بيبقى شيء اصغر واسرع، ولو انت بعد كده يعني مش ملهوش نفس الثقل بتاع الميجر بتاعك على الشهاده يعني. وحاجه برضو مهمه ان انت تاخد بالك انت المفروض تديكلير امتى، يعني تختار ميجر امتى وتختار الماينر امتى. عاده الميجر بيبقى فيه توقع ان انت على تاني سنه تبقى بدات تختار. يعني انت داخل اصلا بتملى الابلكيشن في الكومن اب، المفروض تختار ميجر او ليست ميجرز انت انترستد فيها. الحاجات دي ملهاش اي لازمه بعد ما تخش الجامعه. يعني ممكن تكتب انك هتميجر ماث وتميجر نيوروساينس عادي جدا، ما حدش اصلا هيبقى كاتبها يعني. فدي حاجه خليها في دماغك ان مفيش اي بريشر من اختياراتك قبل كده، مش هياثر على فاينانشال ايد ولا ادمشن ولا اي حاجه. ومش مطلوب منك ان انت تديكلير ميجر في اول سنه، انت بتختار الميجر عاده في ثاني سنه، وممكن بعد كده برضو تغير. انت ممكن تختار ميجر وترجع تغيره مره وتغيره ثانيه وتغيره ثالثه. طول ما انت هتلحق تخلصه خلال الاربع سنين بتوعك، انت من حقك تتشقلب براحتك وتعمل اللي انت عايزه في الاكاديميك بلان. الماينرز عاده برضو بيبقى ساعات فيها ريكويرمنت ان انت تختاره قبل الثالث سنه، وبيبقى فيه فورمز لازم تملاها. يعني لازم تقعد مع ادفايزر وتملى الكورسز اللي انت هتاخدها والديبارتمنت ابروف الكورسز ديت. مفيش برضو حاجه محدد، مفيش ستامب كل الناس تاخد عليها. انت ممكن تنقي الكلاسز اللي انت عايزها، يبقى في كام ريكويرمنت للماينر والباقي الكتيفز انت بتختارها، فلازم الديبارتمنت توافق عليها. فحاجه دايما تخليها في دماغك ان انت تبقى وانت بتعمل مخططك ان انت دايما هتكلم الادفايزرز وهتملى الفورمز وتعملها سبميت. انت ممكن تاخد الكلاسز بس عشان انت ما مليتش الفورمز تيجي تتخرج تلاقي ان انت ما عندكش ماينر، يعني انت واخد الكلاسز. فالتفاصيل البيروقراطيه ديت يعني يبقى
خلي بالك منها وانت ماشي، ان انت تتملى الفورمز المطلوبه وتكلم الناس. واخر حاجه في النقطه دي، انت ممكن تاخد اكتر من ميجر طالما هتقدر تخلصهم في الاربع سنين عادي. في ناس بتوصل الثلاثه ميجرز، يعني طالما هتعرف تخلص في الاربع سنين مفتوح لك. وبرضو الماينرز ممكن تاخد زي ما انت عايز، الموضوع محسوبك ومفيش مصاريف زياده على اي حاجه. يعني انت طول ما انت في الجامعه ليك الحق انك تاخد عدد الكلاسز اللي انت عايزه طالما هتخلص الريكويرمنتس. فاول حاجه اتكلم عليها دلوقتي هي اختيار الميجر، لان ناس كتير جدا بتخش undecided، مش مطالب انت ان انت تخش انك كوميت لميجر من اول مره، وناس كتير بتغير. ففي حاجات ممكن تجربها في اول سنه بالذات بتديك يعني تخليك تاخد تعرف انت الميجر ده عباره عن ايه، الشغل فيه عامل ازاي وكده. فعاده بيبقى في جنرال ريكويرمنتس للجامعه كلها بتاخدها، بتبقى في مجالات مختلفه. يعني ممكن تلاقي ريكويرمنت بيولوجي، ممكن تلاقي ريكويرمنت ماث، ريكويرمنت فيزيكس مثلا. دي كلاسز بتبقى كل الناس بغض النظر عن التخصص لازم هتاخدها. طبعا باختلاف المستويات، لو حد هيميجر ماث هياخد كورس اصعب شويه يعني. بس الجنرال ريكويرمنتس دي بتديك خليك تكسبلور مجالات مختلفه وتشوف ايه الحاجات اللي انت ماشي فيها اكتر لو انت ما كنتش مضطر الميجر بتاعك. وبرده مش شرط انك تاخد ممكن تاخد إلكتيف من الميجر من غير ما تبقى انت متخصص فيه. يعني انا ممكن اكون ميجر نيوروساينس، ممكن اخد كورس فلسفه براحتي، ان دماغي جايباني ان انا عايز اخد إلكتيف فلسفه، ده برده مفتوح. لكن انك تاخد كورس واحد من الماده حتى انت مش متخصص فيها وتشوف الدنيا عاجباك ولا لا. وحاجه برده مهمه جدا، يعني عبد الرحمن برده اتكلم عليها في البرزنتيشن بتاعته، انك تشوف الستودنت اورجانيزيشنز الايفنتس بتاعتهم والكارير ادفانس. يعني الستودنت اورجانيزيشنز هي اللي هو الاكتيفيتيز بتاعت الطلبه اللي بيعملوها. ممكن تلاقي مثلا لو انت عايز تخش بتفكر تخش هندسه، تلاقي انجينيرنج كلوبز وريسنج كلوبز بيبنوا عربيات، تلاقي مثلا بيولوجي كلوب ممكن يعمل ايفنتس او يعمل لك مثلا انترفيو مع بروفيسورز، ممكن يبقى في لانش وذ بروفيسور يتكلم عن الريسيرش بتاعه وبيعمل ايه. فبتاخد نظره عن ايه الشغل اللي موجود في المجال دوت والدنيا بتبقى عامله ازاي، وتتكلم مع البروفيسور. فدي حاجات يعني مفيده جدا وهتفيدك لو انت بتحاول تختار التخصص، خصوصا ان انت هتاخد ممكن تاخد نظره على اللي هو انت هتدرس اربع سنين بعد كده هتشتغل، فانت عايز تعرف برده بعد الاربع سنين دولت الدنيا بتبقى ماشيه ازاي. فالحوار ده بيبقى مفيد جدا. الكارير ادفانسمنت ده غالبا بيبقى زي اوفيس كده جوه الجامعه، بيعمل ايفنتس لتنميه الكاريرز بتاعت الناس. يعني فبيبقى في حاجات زي جوب شادوينج يخليك تشوف تاخد الاكسبيرينس بتاعت انك تشتغل في مكان لفتره مثلا. بيبقى في ممكن يبقى في ايفنتس مع الالوميناي بتاع الجامعه، الناس اللي اتخرجت اوريدي شغاله في المجال ده، وانت عايز تشتغل مثلا في التك اندستري في سوفت وير ديفلوبينج، او بتفكر مثلا اشتغل في التك اندستري ولا اخش ريسيرش وبتاع، ممكن تتكلم مع الوميناي خدوا الاكسبيرينس دي فعلا وتاخد رايهم وكده. والكارير ادفانسمنت عموما مفيد جدا انك تتكلم ويبقى في كارير ادفايزر ليك وتسكس بقى معاها الحاجات اللي في دماغك، خصوصا ان انت يعني بيبقى في اكسبكتيشنز بعد التخرج. زي ما عبد الرحمن قال ان انت عايز تشتغل ابلاي على بي اتش دي، فانت غالبا في اكسبيرينسز غير بره الكورسز. الميجر اكتر من مجرد الكورسات اللي انت هتاخدها، انت في اكسبيرينسز انت متوقع ومطالب ان انت تاخدها لو ابلاي مثلا على بي اتش دي، وده عاده بيبقى ريسيرش اهم حاجه. لو انت هتشتغل في تك اندستري محتاج انترنشيبس وهكذا. فالحاجات ديت برده ممكن تستغلها من الكارير ادفانسمنت اوفيس. واخر حاجه ممكن تفكر فيها برضو في اختيار الميجرز وكده، الجوب بروسبكتس، وهل انت عايز تخش جراد سكول او تشتغل في اندستري. وجزء من ده برضو يعني هيديكتيت انت ايه الحاجات الابيلز اللي انت هتشتغل فيها، وهيديك برضو لما تبص على الجوب ماركت هيديك برضو ممكن يساعدك في الاختيار. يعني الجانب المادي برضو يعني مهم ان انت تاخد نظرة عليه. يعني الاكاديمية والجراد سكولز والحاجات ديت تبقى المرتب بتاعها هيبقى اقل كتير يعني من مثلا انك شغال في اندستري، نتكلم في اضعاف يعني. ففي حافز من البوينتس اللي انت ممكن تاخد نظرة عليها وتتأثر في قرارك وانت بتختار الاكاديميك بلان بتاعتك. الاكاديميك بلان بقى يعني هي مخطط ان انت يعني عندك الريكويرمنتس ديت وعندك الكورسز دي عايز تاخدها.
هتقسمها ازاي على الاربع سنين بتوع الجامعه؟ يعني عاده انت بتقابل مع الاكاديميك ادفايزر بتاعتك في اول سنه وثاني سنه لو عايز تتكلم معاه، وثالث سنه براحتك يعني بتعمل ابوينتمنت وبتقعدوا، بيبقى فيه فورم كده زي بلان اللي هو دي كورسز اللي هاخدها في السمستر ده ودي كورسز اللي هاخدها في السمستر ده، وبتوزعها على اربع سنين. فدي دي الحاجات المهمه جدا عشان ما تقعدش تريح في اول الديجري بتاعتك وتيجي على الاخر تتزنق وتحتاج اوفرلود كلاسز وبتاع. ف يعني حاجه اول ما تبتدي تعرف انت هتميجر في ايه يستحسن انك تبتدي تشتغل عليها، خصوصا ان الكلاسز بقى في حاجات مثلا في الفول سمستر حاجات في السبرينج وكده، فانت عايز تظبطها عشان ما تلاقيش كونفليكتس طالعه لك بقى بعد كده في الاخر. فيعني اول حاجه مهمه تفكر فيها ان انت لو هتاخد اثنين ميجرز الكلاس، ممكن تاخد كلاس واحد يكون بيتحسب الاثنين ميجرز. يعني في كلاسز مثلا ما بين الهندسه والفيزكس هم ريكويرمنت في الاثنين، فانت هتاخد الكلاس مره واحده بس هيتحسب لك في الاثنين ميجرز، هيساتسفاي الريكويرمنتس في الاثنين. بس في الماينر مش الكلاس اللي هتاخده في الماينر مش هتحسب حته ثانيه. لو خدت الكلاس ده ريكوايرد في الميجر بتاعك في الماينر بتاعك هيتحسب لك مره واحده. يعني زي مثلا انت هتميجر في حاجتين كل واحده فيهم مطلوب منها 15 كورس، لو انت الكلاس ده ممكن يحتاج 14 هنا و14 هنا بس لو الميجر بتاعك مثلا محتاج 15 والماينر محتاج 7، الكلاس اللي هتاخده هتحسب لك مره واحده. فيعني مثلا هيتشال لك من الماينر بس الميجر هيفضل 15 زي ما هو، ما تاثرش في حاجه. فده يعني ممكن ينفع يساعدك لو انت بتاخد كذا حاجه مع بعض وعاوز تقلل العدد الكورسز اللي انت بتاخدها. وفي حاجات تانية برضه لازم تاخد بالك منها، ان في كلاسز بيبقى ليها ريكويرمنت. يعني انت عشان تاخد الشيء الادفانس كلاس زي لك لازم تكون واخد الكور سيكونس ده او البيزك كلاس دوت. فدي حاجات يعني لازم تعمل حسابك منها ان انت هتاخد الحاجات دي في الاول عشان بعد كده تاخد الادفانس كلاس. وعاده بيبقى في اغلبيه الميجرز في كور سيكونس كده اللي هو ثلاثه كلاسز مثلا، دول بيفتحوا لك بقى كل الكلاسز اللي جايه بعد كده. فحاول يعني كل ما هتعرف الميجر بتاعك بدري كل ما تعرف تاخد الحاجات دي بدري اكتر، يعني فهتفتح لك الكلاسز بعد كده بسرعه. وحاجه ثانيه برضو خلي لك منها ان الكلاسز اللي فيها لابز يعني في الستيم كلاسز عموما والستيم ميجرز، اللاب ممكن يبقى اربع ساعات. هو عاده يعني بالذات في حاجات البيولوجي والنيورسنس اللاب بيبقى عاده اربع ساعات، فده كتير ولسه بتكتب له لاب ريبورت. فما تاخدش ثلاثه كلاسز محتاجين لابز مع بعض، يعني اللي هو هتبقى هيسحب من وقتك كتير جدا. حاول توزع الحاجات دي على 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 فترات مختلفه. وثالث حاجه برضو فكر فيها ان انت يعني زي ما قلت ما فيش ستراكشر اسطمبه معينه للميجر، انت بتنقي الكلاسز اللي انت عايزها. فممكن واحد ياخد اسهل كلاسز في الديبارتمنت ويجرادويت بجي بي اي عالي، واحد تاني ياخد كلاسز اصعب بس مثلا هعلمه السكيلز اللي هو فعلا ممكن يكون محتاجها اكتر في مجال الشغل بتاعه وكده. الحاجات دي بتفرق، ان يعني الترانسكت بتاعك وانت مثلا هتقدم على بي اتش دي او ماسترز او حتى شغل يعني بيبصوا على الحاجات اللي انت واخدها. فاللي هو ما تبقاش فاهم ميت على ان انت تجيب جي بي اي 4.0 بكلاسز سهله ما تتعلمش منها الحاجات اللي انت اصلا هتحتاجها بعد ما تتخرج، على حساب ان انت تبعد عن الكلاسز الصعبه. يعني العكس، ان الكلاسز الصعبه والبي اتش دي كلاس انت ممكن تاخد كلاس من بيدرس الماسترز والبي اتش دي لو انت ثالث او رابع سنه في الاندرجراد، عادي ممكن يتكلم البروفيسور ويدخلك. والحاجات دي على طول بتتعلم منها كتير وبتتقدر بعد كده. يعني مش ال 4.0 في كلاس سهل غير مثلا 3.5 في كلاس بي اتش دي. يعني الحاجات دي الناس بتقدرها بعد كده. فيعني حاول يكون التركيز بتاعك على الاكاديميك اكسبيرينس والاستفاده اللي هتاخدها اكتر من انك تبقى ميت على ال 4.0 جي بي اي، لان هو غالبا مش هتجيبه حتى في السهل يعني، بس على الاقل تبقى استفدت يعني. وحاجة تانية برضو لازم تخلي لك منها ان الكلاسز بتتدرس امتى، لان في كلاسز تبقى بتدرس في الفول في حاجات في السبرينج، فانت ممكن يكون عندك السنة لها 12 مكان فاضي بس الكلاسز مثلا اللي انت عايزها اغلبها في الفول، فانت مش هتعرف تقسمها على السنة، هتاخد شوية وهتسيب شوية. فحاول تبقى في الاكاديميك بلان بتاعتك انك تبقى مخطط ان الكلاس ده بيتدرس في الفول الكلاس ده بيتدرس في الوينتر، فانا هقسمهم بشكل متوازن يعني. وبرضه سيب شويه مساحه للمرونه والفلكسبيليتي كده، لان الحاجات دي ساعات بتتغير. يعني ممكن السنه الكلاس يبقى بيدرس في السبرينج السنه اللي بعدها يبقى في الفول، ساعات بتحصل يعني. فانت عايز تبقى مزنوق وما تعرفش تتخرج لسبب حاجه صغيره زي كده طلعت لك يعني. فدايما سيب مرونه وحاول يبقى عندك مساحه ان انت تعدل
شويه وحبيت تغير تاخد كورس تاني يزودوه في الجامعه، يستخدم يعني سيب مساحه لنفسك تعرف تلعب فيها. وحاجه برضو مهمه يعني انت ممكن في كلاسز يبقى فيها ريكويرمنتس مثلا محتاج 5 ريكويرمنتس انت خدت منها 4 بس. عاده يعني ممكن تتكلم البروفيسور اللي بيدي الكورس ده تقول له انا عاوز اخش الكلاس بتاعك ما خلصتش اخر ريكويرمنت، بس انا اوريدي يعني شغال كويس جدا في اللي فات وفاهم بتاع دوت وخدت وعندي باك جراوند كويسه جدا، عاده مش هيرخم عليك وهيملك الفورم وهتخش الكلاس. نفس الشيء لو انت عايز تخش في جراد ليفل كلاس يعني ممكن تكلم البروفيسور ويملك الفورم ويدخلك. فيعني ما تبقى يعني هيبقى في ريكويرمنتس للكلاسز بس الحاجات دي مش مقدسه يعني ممكن عادي تتعدى يعني طالما في اطار المنطق، يعني مش داخل اول سمستر ليك في الجامعه وعايز تخش كلاس بي اتش دي، يعني طالما في اطار المنطقي يعني الحاجات دي ممكن تتضم. واهم حاجه انك تفتكر ان انت تخلي الدكتور يملا لك الفورم وتسلمها عشان انت ممكن الراجل يدخلك وتمتحن وتجيب الدرجات وكل حاجه وتكتشف ان الكورس مش متسجلك في الجامعه في الاخر. يعني الحاجات البيروقراطيه دي برضو مهم انك تاخد بالك منها. اخر بوينت بقى ان زي ما عبد الرحمن اتكلم ان انت محتاج الميجر، كل ميجر بيبقى ليه يعني اكتيفيتيز محتاج تشتغل عليها عشان لما بعد ما تتخرج تعرف تلاقي شغل وكده، والاكسبكتيشنز بتختلف بناء على الميجر وعلى الكارير بلان بتاعتك، هل انت عايز تشتغل في ريسيرش ولا انت عايز تشتغل في اندستري. ف يعني مهم ان انت من اول ما تختار الميجر بتاعك انك تبتدي تبص على الحاجات دي، لان هي فعلا بتفرق يعني مش حاجات ثانويه خالص. وده برضو من بيخليك ان انت يعني لو عرفت الميجر بتاعك بدري يكون احسن لك عشان تبتدي تلم الاكسبيرينس دي، ان انت عندك الفرصه ان انت تغير الميجر بتاعك وانت في ثالث سنه وتعمل كارير شيفت دراميه وتغير كل مجرى حياتك، بس انت هتتخرج كمان سنه ناقص اكسبيرينسز كتير. انت عايز تابلاي على بي اتش دي ممكن ما تعرفش تابلاي على طول، هتستنى سنه تاخد ريسيرش اكسبيرينس، لان اللي قبلك سابقينك بسنتين شغالين فيهم ريسيرش معاهم سكيلز مش عندك. فدوت يعني حاجه تخليك اللي هو تحاول تبتدي يعني تاخد فكره انت هتروح في انهي ناحيه من بدري شويه. نفس الشيء برضو عشان يبقى مريحك في الكلاسز، لان لما بتبقى انت اوريدي بادئ عليها على الميجر من الاول بيبقى اسهل لك ان انت تخلص الميجر وتبقى مستريح في الاخر قبل الجرادويشن. حتى ممكن تريح الكورس لود بتاعك شويه، ان انت يعني مش لازم تاخد على نفس عدد الكلاسز في كل سنه، ممكن عادي تقلل في سنه شويه تزود في سنه شويه. فالمرونه بتبقى حلوه في بالذات في السينيور يير، انك تريح شويه تبقى خلاص فرهدت يعني. وبرضو الاكاديميك ادفانسمنت ريسورسز زي ما قلت عليها، ان انت عندك بيبقى في يعني في بلاتفورمز للكولج جوبز كده زي هاند شيك والحاجات دي، فالجامعه بتديها لكم اكونت تبعها يبقى عليه الشغل اللي موجود اون كامبس وحاجات بره الكامبس برضو. يعني عاده لو انت عايز تشتغل وانت جوه الجامعه بيبقى عايز تشتغل حاجه اون كامبس، خصوصا انت لو انترناشونال ستودنت مش مسموح لك غير ان انت تشتغل على حاجات جوه الكامبس على الاف 1 فيزا. فده هتلاقيها اول ما تروح الجامعه هتلاقي الاكونت بتاعك غالبا اظن هاند شيك مختلف هناك في جامعات مختلفه يعني. فدي حاجه هتبص عليها تحاول تلم من عليها opportunities. وبيبقى في برضه ديبارتمنت opportunities، تلاقي يعني الديبارتمنت ساعات بتنزل vacancies في اماكن وكده، وبالذات في حته الريسيرش يعني عشان دي الحاجه اللي انا فيها. كلم البي اي، ابعت البي اي ايميل انا كذا كذا شغال على كذا خدت كذا عايز اشتغل معاك في البروجكت اللي انت شغال عليه، يعني حاول تبين انترست انت فاهم ايه الحوار وايه بالظبط انت عايز تشتغل عليه. فلما تكلم البي اي اللي هو الدكتور صاحب اللاب عاده دوت الشكل اللي بتاخد بيه الانترنشيب، يعني عكس مثلا الشركات والتك اندستريز والحاجات ديت بيبقى في ابلكيشن سايكل اللي هو شهر كذا ابلكيشنز بتتبعت فيها بعد كده بتفلتر وكده. الحوار بيبقى كاجوال اكتر، انت عايز تشتغل في اللاب بتاع حد بتبعت له ايميل ممكن يقول لك تعالى اتكلم معاك انترفيو وكده، يتناقش يشوف ايه الانترست بتاعتك ايه الانترست بتاعته هل هم بيتقبلوا ولا لا يعني. فدي حاجه ممكن تعملها، ممكن وانت في كلاسز تروح اوفيس اجز بتاعت الدكاتره بتاعتك وانت بتتكلم يرشح لك ناس وبتاع، ممكن البروفيسور اللي اوريدي اصلا بيديك كلاس يعمل لك ريكومنديشن يكلم حد مثلا هو عارفه في الديبارتمنت الشخص ده حلو يعني ممكن يفيدك وكده. فالحاجات دي بتفرق، خصوصا ان انت الـ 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 ان انت لو انت اندر جراد في اول الكارير بتاعك فالريكومنديشن من بروفيسور
فهيفرق معاك يعني خصوصا لو انت فريشمان لسه. بس يعني ده كل اللي انا عايز اتكلم عليه في الميجرز والماينرز. وبدات ناخد الكيو انيز من الشات. اوكي ممكن ابدا باول سؤال اتسال. كان في سؤال عن الواي فاي، مش عارف ده نظام حد من الادكيشن يو سي عايز يجاوب. اوكي هاندل تمام. في حد بيسال how can I apply to MBA or any postgraduate program senior business student. اظن انت هتابلاي للسايكل اللي بعدها لان الابلكيشن للسنه دي خلاص خلصت في ديسمبر. اظن برضو education يو سي عندهم انفورميشن اكتر على MBA. انا ممكن اتكلم عن الموضوع ده بس حاسه irrelevant اللي احنا كنا بنتكلم عنه. ف ريتش اوت لحد من الديجيشن يو اس اي او لينا. بس انا غالبا مش هرد على السؤال ده دلوقتي عشان حاسه irrelevant. في حد بيسال عن سؤال اختلاف الثقافه بين مصر وامريكا، ازاي تتعامل مع ده وازاي بتندمج ولا حاول اجرب كل حاجه في اول سنه. انا جاوبت على ده في الشات عشان حسيته مس انتربريت شويه حاجه انا قلتها. اختلاف الثقافه طبعا حاجه هيبقى كبيره وحاجه كبيره جدا على حسب برضو السيركل اللي انت كنت فيها في مصر. بس حته تجرب كل حاجه اول سنه دي القصد بيها اتعرف على كل الناس، اعمل كل يعني روح في اكتيفيتيز كتير. بس مش معناها اي حد راح يعمل اي حاجه تعملها معاه، لان جنرالي زي ما قلت انت المفروض عندك مبادئ وعندك ليميتس. المشكله الواحد بيروح هناك وعنده 18 سنه فهو برضو لسه مبادئه مش معروفه قوي. فجنرالي انت محتاج قبل ما تسافر، يعني دي حاجه كان المفروض انا اعملها بس انا خدت بالي منها وانا هناك، انك تقعد مع نفسك. ايوه انا مبادئ كذا. واحد مثلا فور اكزامبل، واحد مثلا انا ما بفوتش صلاه الجمعه مثلا، دي مبدا عندك. فخلاص لما تروح هناك ما تبطلش تصلي الجمعه، حتى لو هتجي تلم اتنين تعرفهم روح اي حته صلي الجمعه. لو انت دي بالنسبه لك مبدا انا هعمل كده، لازم تعمل كده عشان يبقى عندك هويه، يبقى عندك شخصيه. انت مش عايش وخلاص، فاهم؟ انت عندك مبادئ. فانك تجرب كل حاجه دي حاجه انا معترض عليها سنه، لانها بتعترض مع فكره انك عندك مبادئ. فانت جرب كل حاجه مش بتعترض مع مبادئك. انا مش مع اعتراض اي حاجه مبادئك ايه، لو انت مش نسيسر لشخص متدين مبادئك مختلفه عني، بس ما تعملش حاجه ضد مبادئك. بس دي الحاجه اللي عموما انت هتلاقي حرفيا كل اصناف البشر، كل الناس تعمل كل اللي هي عايزاه. ف يعني اولا انك هتجرب كل حاجه ده شيء صعب، فاهم؟ ويعني هتروح في مليون اتجاه. ثانيا يعني كل الناس بتعمل كل حاجه بس محدش بيضغط على حد ان هو يبقى شبهه. يعني انت عندك مبادئك، محدش هيضغط عليك ان انت تغيرها. او يعني ممكن تلاقي شخص افراد كده بس انت مش مجبر ان انت تعمل حاجه لمجرد ان حد تاني بيعملها، عادي. يعني هتلاقي ناس بتخرج وناس ما بتخرجش، ناس بتشرب وناس ما بتشربش، ناس بتعمل كل حاجه. ف يعني مفيش اي بريشر ان انت تتعامل مع هذا الفرق، ان انت تبقى شبهه. يعني انت المفروض عليك انك تتقبل ان كل الناس دي هتفضل موجوده ومحدش هيبقى شبهك، بس انت مش شرط تبقى شبه حد. في سؤال تاني، هي كل الميجرز في جامعه الاربع سنين؟ عمر لو حابب تفضل. يعني هو الميجرز كلها بتبقى يعني عموما الاندرجراد او البكالوريوس في امريكا اربع سنين. في ناس ممكن تخلص بدري وتتخرج، يعني بدري ده قرارها، بس عادة ما بتقدرش تاخد أزيد من كده، خصوصاً إحنا على فاينانشال إيد. فاينانشال إيد جاي أربع سنين، إلا لو في إكسبشنز، في حاجة مثلاً حد جاله مرض في النص بتاع، ف يعني ممكن يعمل لك إكستنشن لو حصل، أو في ظروف يعني قهرية. بس الأندرجراد عموماً بيبقى أربع سنين. في بروجرامز ثانية ممكن يديك مثلاً بكالوريوس وماجستير الاثنين في بعض في اربع سنين، في حاجات بتبقى الاثنين مع بعض في خمس سنين. دي اكسبشنز، يعني لو بروجرامز جوه الجامعه كده ممكن هي اللي بتديها، بس عاده البكالوريوس اربع سنين. في سؤال بيقول will I face difficulty in studying or understanding at first because of the language level. انا هتكلم عن my experience وعمر هيتكلم عن his experience. بس حاجه حابب انوتها برضو ان انا وعمر جايبين نفس سكور التويفل بالظبط، نفس الانديفيدجوالز ريدنج والريتنج وكل حاجه. فاهم ان انا وعمر نفس ليفل الانجليش واحنا رايحين، ممكن يكون كان احسن مني شويه، بس جنرالي انا ما كنتش بواجه صعوبه في كل الكلاسز لو الشخص اللي بينستركت كان الانجليش بتاعه من غير اكسنت.
بيتكلم انجلش، بيتكلم انجلش عادي ما فيهوش اي اكسنت، الامريكان اكسنت العاديه اللي بنشوفها في الافلام اللي احنا متعودين عليها. لكن لما الاقي البروفيسور بيتكلم باكسنت ساوذرن ايجن مكسيكان اي حاجه، كان بيبقى عندي فيه مشاكل في الفهم شويه، لان لو انت الانجلش بتاعك مش جامد قوي وانا الانجلش بتاعي مش جامد قوي فالموضوع صعب. بس بس دي ما اكسبيرينس، والموضوع عاده اخره يعني غالبا على حسب انت بادئ فين الليفل بتاعك. بس انا يستمج انك عرفت تروح لامريكا فانت الليفل بتاعك مش سيء للغايه. موضوع كبير، شهر شهرين سمستر بالكتير قوي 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 قوي، بس غالبا مش هتبقى ديفيكولتي اللي انت متخيل، هتبقى فاهم شويه، هتبقى بتجمع. وانت كشخص عندك 18 19 20 سنه انت هتبقى بتتعلم بسرعه، حتى لو انت رايح بي اتش دي وعندك في العشرينات انت غالبا بتتعلم بسرعه، لسه مخك يعني شباب. فدي ماي اكسبيرينس. ولو عمر حابب يتكلم عن الاكسبيرينس، هو زي ما انت قلت يعني كل واحد حوار صعوبه اللغه ده هيختلف، ان انت بادئ فين في اللغه. حاجه ممكن برضو خلي بالك منها، ان في اللغه اللي احنا بنتكلم بيها وفي حياتنا اليوميه، وفي اللغه اللي هي الاكاديميك اللي هو الكلام الترمينولوجي والحاجات ديت. حاليا في الكلاسز اللي هو في تيرمز مثلا ما حدش هيروح يقول لك اتاكسيا تلونجكتيزيا مش عارف مين في حياتك الشخصيه، فانت يعني طول ما انت فاهم الترمينولوجي بتاعه التخصص بتاعك والكورسز والبيزك اندرستاندينج بتاعك للغه سليم، يعني هتاخد شويه على ما تتعود، بس يعني مش هتبقى حاجه صعبه جدا. خصوصا هم ما حدش بيشرح يعني بكومبلكس ستراكشرز وبتاع، يعني الدنيا ما بتبقاش هيفي جدا على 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 على, على, على الحته ديت، يعني بيحاول يفهمك يعني. وبرده ممكن حاجات ممكن ما تكونش انت واخد بالك منها برده في الاول وانت مسافر، يعني اللي هو في ان انت تفهم الكلام اللي البروفيسور بيقوله، وده عاده ما بيبقاش اصعب حاجه، بس حاجه تفتقدها شويه، ان اللي هو انت بتتكلم انجلش او فاهم اللي قدامك هو فاهمك، بس في حاجات زي مثلا اللي هو السنس اوف هيومر، اللي هو انت متعود تهزر بشكل هو متعود يهزر بشكل، فاللي هو سوشيالي فاهم ان انت تنقل حياتك ان انت بتتكلم على طول بالعربي، انت على طول بتتكلم انجلش، هتلاقي في سنه فاهم تهنيجه كده في الاول، حاجات فاهم اللي هو يعني ممكن يكون هو بالنسبه له دي مضحكه جدا، وفي سوشيال نورم كده عليها، بس انت مش طايق الجوك يعني. فاللي هو سوشيالي مع الوقت هتتعود برضه على الحاجات دي يعني. جميل. اول سيد يعني عمر قالوا كلام صح فعلا. في سؤال بعد كده، obtaining a medical degree in America is better or wait and go to get a doctorate? There are people who say that studying medicine in Egypt is better. Is this true? ودي تقريبا سؤالين، وانا مش عارف اجاوب على اساس ايه. طب هقول حاجه سريعه في السؤال ده بس، عشان يعني هو بادئ بحاجه فيها مسكونسبشن شويه. يعني هناك الطب مش بكالوريوس، مش بكالوريوس، انت بتخلص بكالوريوس 4 سنين عادي جدا زي ما احنا كنا بنتكلم ميجر ومش عارف ايه. عاده بتاخد حاجه اسمها بري ميد وانت في الاندرجراد، يعني ده زي بري ميديكال يعني فما قبل الطب. وبعد كده بعد ما بتتخرج بتقدم على الميديكال ديجري بقى، ك عارف زي ما بتقدم على الدكتوراه زي ما بتقدم على الماجستير وكده، فهي في حد ذاتها ديجري تانية بعد الاندرجراد. يعني انت عارف انت اللي هو الدكتوراه هناك كبي اتش دي وكده للريسيرش، يبقى ديجري للدكاتره فاهم. فيعني مش هتخلص فاهم بعد كده، مش هتخلص بكالوريوس طب في مصر بعد كده تقدم. يعني الطب هنا في مصر هو بكالوريوس 7 سنين بتخلصه، وبعد كده تقدم على الماجستير ودكتوراه. هناك الطب بتخلص بكالوريوس في ميجر بيولوجي بقى نيور ساينس او حاجه مالهاش علاقه، تاخد بري ميد وبعد كده تقدم على الميديكال ديجري على طول. حابب بس ازود ان هناك الميديكال ديجري ام دي وبي اتش دي، ودول حاجتين مختلفين. انت ممكن تاخد الام دي وتطلع تشتغل، او ممكن تاخد الام دي وبي اتش دي وتبقى دكتور ريسيرشر، اللي هم الناس اللي بيلاقوا علاجات جديده للكانسر، الناس اللي بيلاقوا علاجات جديده لاي امراض. فلو انت اتخرجت من مصر ببكالوريوس، انا مش عارف ايه النظام، انت ممكن تقدم هناك بي اتش دي ولا لا، لان انت غالبا اللي معاك ايكويفالنت ام دي، ما اعرفش ممكن هناك تقدم بي اتش دي ولا لا. بس جنرالي ما حدش بيعمل كده يعني. جنرالي لو انا فاهم سؤالك، انت غالبا عايز تشتغل في امريكا دكتوره، فانت بتاخدي حاجه اسمها يو سي ام ال اي، دي معادله دكتوراه من مصر لامريكا، وحرفيا بتعيدي نفس يعني ال7 سنين طب بتحكي فيهم كلهم تاني من الاول تاني، بس بفليفر امتحانات امريكا. ولو عديتي ده انت معاكي تقريبا ايكويفالنت يسمح لك تشتغل في امريكا. بيتر من ناحيه انا ما اعرفش، بس اكيد هناك من رايي بيتر اوبجكتيفلي، عشان بتقبض اكتر بكتير بكتير جدا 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 جدا. بس مش عارف يعني، الميديسن في مصر لذيذ لو يعني هو حلو، مش عارف ما عنديش كومنتس تاني.
في سؤال بعد كده، طب بشري بيكون كام سنة؟ جاوبنا نوعا ما يعني، بس بعد البكالوريوس الأربع سنين أظن ثلاث، مش عارف بس عشان دلوقتي في ثلاثة أو أربع سنين مش متأكد. يعني في الرينج ده. ده لو انت هتعمل MD، لو هتعمل MD و PhD ممكن يكمل معاك كتير. يعني انا اعرف حد دخل طب جراحة الاعصاب قعد 11 سنة في طب في امريكا بالريزيدنس. PhD اصلا عموما تبقى 5 6 سنين لوحدها عشان تاخد الاثنين. احنا الاثنين انا وعمر مش ده مش مجالنا، فاتلينا مش قوي في حتة الطب دي، بس ممكن بس اقول لحد مهتم يعني. طيب I'm sorry يا جماعة، can I jump in here؟ بس عشان الكويستشن انا برضو اي هايلي ريكومند عمر عبد الرحمن انتوا تاخدوا الكويستشنز اكتر اللي ريليتد بالسيشن بتاعه النهارده، وطبعا لو في كويستشنز تانية يعني انا اي ويل تيك ات او انا واسمين يعني. الميديكال ستاديز يا جماعه احنا وي كفرد ا لوت في سيشنز كتير، انا مش هعيد تاني اللي الشباب قالوه، انا بس هقول بسرعه انه احنا اتس ريلي كومبيتيتيف الدراسه الميديكال هناك، بس تاني زي يعني زي ما الشباب قالوا ده اللي بيحصل بالظبط، زائد ان احنا دايما بنريكومند ان انتوا تو جيت باك تو امتار. امتار من الاورجانيزيشنز اللي موجوده في مصر هي عباره عن فيزيشنز، موست اوف ذم اي ثينك ار ان ذا يو اس، وهم عملوا الاورجانيزيشن دي عشان يساعدوا الناس الانترستد في الميديكال ستاريز. فوايل كده الناس بتكمل الاجابات على الكويستشنز، انا هاتاتش او هحط لكم الفيسبوك بيج او سوري الفيسبوك جروب بتاعتهم، وممكن you can get back to them يعني they are highly recommended، واحنا دايما بنمنشن their name في السيشنز بتاعتنا especially في medical studies. جميل. في حد بيقول ما فهمتش قوي الفكره من الماينر، فلو عمر حابب تفهمه اكتر فكره عن الماينر، الفكره من الماينر. اوكي الماينر هو يعني مجموعه كورسات 5-7 كورسات كده، لو انت عايز تستكشف مجال بس مش عايز تتخصص فيه تاخد فيه 20 كورس او يبقى ده التخصص الرئيسي بتاعك، بيبقى حاجه اصغر بتستكشف فيها المجال ده، يبقى عندك بيزك اندرستاندينج في من الفيلد ده عامل ازاي وبس. يعني لو انت مثلا عاوز تفهم اكتر في حته معينه تاخد فيها ماينر بس، مش هتاخد فيها ميجر انلوك، يبقى حياتك كلها بتتمحور حوالي. السؤال اللي بعده بيسأل لو انت ناوي تدخل ميديكال سكول، عمر مش ناوي يدخل ميديكال سكول، حد يطمن الجمهور يعني. الفايت what do we need to apply to what do we need to apply to a university in you. مش فاهم السؤال بس غالبا حاجة covered قبل كده في session اللي محتاجه عشان تapply. في سؤال عندي على الدايركت مسجز بس هقوله، لانه اقول لك خليك الاخر. How does someone find time to do both major and minor and also do research and activities to help apply to med school مثلا؟ مش عارف يعني، هو التايم موجود، you don't have to قسم التايم صح بس وهيبقى في وقت يعني جنرالي. اصل انت كده اصل زي ما قلت في امريكا انت مش هتبقى عايش بعيد عن الجامعه ورايح جاي ساعتين في الجامعه وبتاع زي في مصر، انت عايش في الجامعه فده بيوفر وقت كتير، والكلاسز ما بتاخدش وقت كتير، وال يعني هيبقى في وقت يعني. لو ده السؤال هيبقى في وقت. اختار الميجر ازاي حتى لو ما عنديش اي اكاديميك انترست؟ والله يعني مش متاكد بالظبط، بس يعني على الاقل عندك حاجه انت قوي فيها، اذروايز غالبا ما كنتش هتقبل في جامعه في امريكا. جرب الحاجه دي، ما عجبتكش انت عندك اوبشن انك غالبا تحول في معظم الحاجات. عمر قال حته ان انت ممكن الميجر مش حاجه بايندينج جنرالي، بس في حته فيها بايندينج، بس جنرالي انت ممكن تقدم في حاجه ولو ما عجبتكش يا اما هتغير عادي يا اما هتقدم ابلكيشن تتغير لو هي بايندينج. بس جنرالي لو ما عندكش خالص اي انترست يعني شوف الجامعه بتسهل الميجر، سهل انك تحول ميجر ولا لا، ولو سهل اختار اي ميجر حاسس انه تانجنشال قريب لحاجه بتحبها. يعني غالبا حسيت انك شاطر في الماس قدم يا عم انجينيرنج ماس اي حاجه في السكه دي، احسن انك كويس في البيولوجي وهكذا. بس انا ما عنديش حاجه اقولها غير الموضوع ده. عمر عنده حاجه اضافه؟ يعني هو عاده انت ممكن تجرب مثلا كورس من يعني اكيد في مجالات يعني في دماغك ممكن تبقى انترستد فيها شويه، عارف لو مش
ما حدش بيبقى بلانك بيج، يعني بتبقى فيه سنه انترست هنا سنه انترست هناك، مش عارف تختار وبتاع. انت ممكن تجرب كورس هنا كورس هناك كورس هنا، تشوف اونلاين لكتشرز، تشوف تتكلم مع بروفيسورز مثلا في المجالات ديت. يعني عاده بصراحه اكتر حاجه بحس الناس بتجربها هي ان انت تاخد الكتيفز من الميجرز المختلفه وتشوف اكتر حاجه عجباك، وانك تروح الايفنتس بتاعت الميجرز ديت الموجوده اون كامبس من ستودنت اورجانيزيشنز وكده، او تشوف جوب شادوينج من الكارير ادفانسمنت يوريك الورك اكسبيرينس عامله ازاي، تستكشف بس. اوكي حد سأل ازاي ابدا اجهز لاقدم لمنحه في جامعه في امريكا واحدد انهي جامعه افضل ليا. اظن مريم قالت في اول سيشن they already covered this، ف حد اجيست ريتش اوت لمريم او اديوكيشن يو اس اي. يس اي ويل جامب ان كويكلي، برضو هسيب لكم اللينكس بتاعه الفيسبوك بيج والسكشن بتاع الفيديوز. يو كان جيت باك لو حد بيسال على الفاينانشال ايد، الفيديو بتاع ستيب 2 كان فيه كل التفاصيل. وبرضو يعني ووك ثرو كده هتلاقوا ويبينارز كتير بتتكلم عن الموضوع ده، وكمان الايفنتس بتاعه الشهر ده برضو هسيب لكم اللينك بتاعها هنا. اوكي هل شهر مذاكره كفايه للاي سي تي؟ لا لا مفيش حاجه، لا انت فاجر يعني. لا what activities I do so I can get accepted in schools in America. تقريبا كان في سيشن على الاكتيفيتيز ولا ما كانش فيه؟ لو ما فيش اظن yes. فيه معلش yes there is a session برضو بتتكلم على extra curricular activities، هبعت لكم اللينك هنا. الاجابه اهي. الميجرز بنحددها واحنا بنعمل الابلكيشن ولا بعد ما نتقبل؟ من اللي انا اعرفه ان هي قبل. عمر ممكن يكون فيرم او يغير الكلام. ايه السؤال تاني؟ هل بنحدد الميجرز واحنا بنملي الابلكيشن ولا بعد ما نتقبل؟ وانت بتملي الابلكيشن في الكومن اب بيقول لك ايه الميجرز اللي انت بتفكر فيها، بس في تقريبا ثلاثه تشويسز. الحاجات دي انت بتحطها وما لهاش اي لازمه بعد كده، تخش الجامعه كانك ما مليتهاش، محدش هيحاسبك عليها. ممكن تختار اي ميجر ملوش اي علاقه بيها، ممكن تفضل عليها، ممكن تختارها وتغيرها بعد كده. ف بيطلب منك انك تحط ميجر وانت بتملى الابلكيشن، بس اللي هو حط حاجه انت ممكن تعملها بس يعني ما تدققش في الحوار. يعني في حد بيسال if I study neuroscience what can I work after graduation. ما اعرفش بصراحه، عمر ممكن يجاوب. يعني هو في ثلاثه تراكس، في ريسيرش انك تشتغل في لابز بقى بتعمل ريسيرش وكده، وده عاده بيروح سكه البي اتش دي. في الناس اللي بعد كده بتاخد نيورو ساينس وبعد كده تروح ميديكال سكول بقى تشتغل يعني جراحة مخ بقى وكده. وفي يعني مؤخرا الحاجات قليله بدات تشتغل شغل ان اي اي ونيورو ساينس وكده، زي نيورال لينك بتاعت ايلون ماسك مثلا، انترفيس ما بين المخ والاي اي وكده. يعني ده لسه حاجه يعني مستحدثه قريبا يعني، فهتلاقي اظن اوبورتونيتيز ليميتد. بس هو عاده هو المين حاجات انت تشتغل طب بعد كده، يا اما تخش ريسيرش. وفي مصر يعني انا لحد دلوقتي ما لقيتش ريسيرش ان نيورو ساينس، حتى لو فيها هيبقى بيزك قوي، مش هتلاقي الفلكسبيليتي اللي انت عايزها قوي يعني، تختار انت عايز تشتغل في ايه. في سؤال بيقول do I have a chance of getting into top tier college with ordinary extracurriculars. I have extracurriculars but they are not anything cool or special. انا هتكلم بصراحة هو انت عايز تخش top tier school انت لازم تبقى top tier student mostly. الا لو انت عندك very very exceptional story في ال personal statement. بس غالبا انت محتاج تبقى top tier student، ف the chances low. ده رأيي يعني. خلاص كنت ننشر أبدا. نتكلم صراحة. عمر لو عندك حاجة أدها. لا يعني هو دي زاتون. يعني مش chances بس اللي هو حاول تبقى عندك activities و achievements. يعني هي دي حاجات بيبصوا عليها في الابليكيشن. لو مش عندك فرصتك بتقل يعني. في probability بس اللي هو أقل. If someone is doing an internship with a professor or working with the professor, is there a chance the university can offer housing in the summer so you could be able to do that? غالبا هم ممكن يدفعوا لك فلوس وانت تعامل، هتقعد في الجامعه يا تقعد بره، بس نادرا قوي ما بيوفروا هاوزنج لو انت بتعمل ريسيرش مع البروفيسور. ده اللي اعرفه يعني. ممكن يوفروا هاوزنج عموما اغلى كتير من الهاوزنج اللي حوالين الجامعه يعني. فهو لو اداك فلوس مثلا ستايبند للريسيرش بتاعك بره، عاده انت ما بتبقاش عايز تقعد في اليونيفرسيتي هاوسنج، لان هي اوضه في الاخر وانت عايش في اللاب يعني. ف مش هيديك هاوسنج بس هيديك ستايبند وانت بتدور على شقه حوالين الجامعه تقعد فيها.
في حاجات تانية، في options تانية، لأن أنا أعرف ناس لو أنت شغال الريسيرش بتاعك مش فول تايم، أعرف ناس بيقعدوا الصيف يشتغلوا مع الهاوسينج أند دايننج أوفيس في الجامعة، وده بيديهم فري هاوسينج، ده عندنا تليك برايس. أو تشتغل RA اللي هو مش فاكر إيه stands for RA، بس Residential Advisor حاجة كده، برضو ممكن يجيلك فري هاوسينج، بس الريسيرش نفسه نادرة ما بيجيب فري هاوسينج. Research Assistant قصدك؟ لا لا لا، الRA غير الريسيرش اسيستنت. الRA انت بتشتغل تبع الهاوسنج، بتاخد يعني بتبقى جنرالي قاعد مثلا واخد بالك من الدور، ما حدش مثلا بيولع نار في الدور، ما حدش بيعمل حاجه مجنونه في الدور يعني، غير الريسيرش اسيستنت. بس جنرالي ريزيدنشال ادفايزر اظن، بس جنرالي الحاجات دي ما بتبقاش كتيره يعني، بس ده اعتقد الاوبشن الاوقع انك تجي لك فري هاوسنج. الأفضل يكون معايا آيلتس ولا تويفل، ما أظنش في فرق، بس أعتقد أميرة أمريكا بتحب التويفل أكتر. هو في إكسبشنز، أغلبية ناس بتقبل الاثنين، بس في إكسبشنز بسيطة قوي، الحاجات بتقفل التويفل بس تاخدش الآيلتس، إكسبشنز قليلة جدا يعني. بقى بص على الويب سايت بتاع الجامعة. نصيحة للإكسترا كريكولر أكتيفيتيز عن الكمبيوتر ساينس، هم أظن قالوا برضو في سيشن عن الإكسترا كريكولر أكتيفيتيز، معرفش في حاجة سبيسيفيك عن الكمبيوتر ساينس ولا لأ، بس ما هخلي الكويستشن ده للآخر لو هجاوبه أصلا عشان irrelevant. هو عادي شخص ياخد 2 majors with 1 or 2 minors، يعني أعتقد هيبقى موضوع سخيف، بس لو حابب حاجات كتير قوي go for it. لو هتسيلد فاهم خد براحتك يعني، بس يعني كدنكلي اللود كبير يعني، هتوقع حاجات تانية يعني، مش هتوقع الوقت اللي هتريح فيه، هتوقع الوقت اللي ممكن تعمل فيه حاجة مختلفة وكذا. سؤال تاني عن extra curricular activities، هل لو امتحنت على application duolingo هقلل فرصي عن لو اخدت ايلتس او تويفل؟ معرفش اصلا هو مقبول ولا لا، ما اظنش مقبول. Can I jump in here؟ لا تفضلي. طيب لا، هو بقى مقبول من جامعات كتير، وموجود كمان الاوبشن ده على كومن اب، فارجعوا فعلا زي ما عمر كان بيقول، ارجعوا لليونيفرسيتي ويب سايت وشوفوا لو هو acceptable، هتلاقوه موجود في التشويسز، وهو ما فيش فرق بينه وبين التوفل او ايلتس، هما كلهم English proficiency tests، وانس ان حاجه فيهم accepted من الجامعه خلاص اتس فاين. بالعكس هو المفروض ان هو سو فار ارخص، ويعني بقى common الفترة دي، فا it's okay، make sure بس إن الليست بتاعتك موجود فيها أو بيقبلوه. من أربع سنين أنا بقدم ما كانش موجود، فتلوني قريب شوية. جديد. قدام. هل لو امتحنت ماشي، ده أنا جاوبت. Do I need to take TOEFL or IELTS، which one is better؟ جاوبنا عليه. Tips for college essays، أظن في session عن الموضوع ده، صح؟ حد يكون فيرم؟ Of course. وعندنا session، please يا جماعة check بس اللينك بتاع الايفنت، هتلاقوا ايفنت عن tips of creative writing، وحقيقي مش فاكرة عندنا session الشهر ده على personal essays، بس احنا دايما بنعمل session دي، فهتلاقوها متسجلة في الفيديوز. What school you were in before the university؟ مش عارف الغرض من السؤال، بس generally أنا كنت IG، وعمر كان طبعا IG، اسمعي علي، مش مهم الموضوع، بس يعني بغض النظر عن ايه المدرسه يعني. لازم اخد ايلتس او تويفل او السات او اي سي تي، يعني لازم يكون معايا شهادتين، واحده من دول واحده من دول. يعني ما ابيرنتلي ممكن تاخد دولينجو بدل ايلتس او تويفل، ولازم تقريبا سات او اي سي تي. السنه دي والسنه اللي فاتت اعتقد كان في اكسبشنز عشان كوفيد، لان التستس عماله تتلغي كتير، فتتأكد من الجامعه، بس الريكومندد انك تاخده يعني. في حاجات دلوقتي بدات تويف الريكويرمنت للسات والاي سي تي، بس دي حاجات قليله يعني. What is the maximum range of majors and minors؟ اللي صحتك تستحمله. بس اي حاجه الادفايزد انه لازم يبقى اقل من 3 غالبا يعني. الا لو في public counting كبير قوي، اللي هو political sciences و international relations وحاجة شبههم كده، يعني عادة الناس بتدبل ميجر وخلاص يعني. أصوات يا جماعة، بس يعني حاجة، بس مش كل ما هيبقى عندك ميجرز أكتر على الشهادة، كل ما هيبقى فرصك في القبول بعد كده
جوب او ريسيرش بقت احسن يعني. هو بيبص على الترانسكريبت لان اللي ما خدش ميجر تاني هو خد كلاسز بس ما بيعملش ميجر يعني، هيبص على انت اتعلمت ايه وده ريليفنت ازاي لينا يعني، مش اكتر فبقى احسن، مش بنعبي. وحابب ازود برضو انه مش دايما الميجرز كتير حاجه احسن. سمعت كذا امبلوير بيقول انه بيبين ان ما عندكش ديبث في حاجه واحده معينه، لان انت غالبا يعني مثلا انا كمبيوتر ساينس ودروبت الماث وباخد كمبيوتر ساينس كورسز بقى بره الميجر، يعني خلاص الميجر السنه دي خلاص معايا سنه كمان باخد حاجات زياده، فانا كده عندي ديبث اوف نوليدج اكتر من حد خد كمبيوتر ساينس اوف ميجر وخلص بالعافيه. ففي ناس بتحب الديبث اكتر اوف نوليدج اللي هو اصلا انت مش هتفيده حاجه بالماث، انت جاي تشتغل سوفت وير انجينير طب شاطر تعرف ماث يعني كويس يحسب هتقبض كام، معرفش فاهم. مش كل الناس بالنسبه لها الماث مفيد في حاجه، فهم مش فارق معاهم البريدث اللي عندك بس الديبث اللي عندك. في حد يسأل is it better to choose the major based on job prospects and potential wages or interest and academic passion. هدي فرصة عمر هدي فرصة عمر يقول عندي، بس أنا عايز أقول أحسن حاجة إني ببست في both worlds. أنا بحب الماث والكمبيوتر ساينس، ممكن أقول arguably بحب الماث أكتر بس الكمبيوتر ساينس برضو عندي passion فيه كبير، والكمبيوتر ساينس كpotential wages غالبا أحسن. فأنا اخترت كمبيوتر ساينس وبس برضه الباشن مهم يعني. انا وانا قاعد بشتغل في الانترنشيب في السيف ده انا مش متضايق يعني، انا ممكن مره كنت قاعد شغال ما خدتش بالي، انا فوق بشتغل 8 ساعات في اليوم ما خدتش بالي نفسي داخل على 9 ساعات مثلا، فعشان انا كنت مستمتع باللي انا بعمله. اي دونت ادفايز انك تعمل كده، انت بتقبض 8 ساعات تشتغل 8 ساعات بس بس ده اكزامبل ان انا بعمل حاجه انا بحبها، فالموضوع بيبقى مش سخيف. لو انا بعمل حاجه مش مبسوط بيها بقى قاعد مستني الساعه فاضل ساعه فاضل نص ساعه فاضل ربع ساعه، ما كنتش كده. فدي ده دي حاجة كنت حابب أقولها يعني. عمر لو عايز يزود حاجة يعني، هو كل واحد وال وشخصيته والانترست بتاعته يعني، بس عادة بتختار حاجة تكون انت هتتبسط وانت بتعملها يعني، هي بتبقى أكتر في هل انت تشتغل ريسيرش ولا اندستري. دايما الويج في الاندستري أضعاف الريسيرش يعني، صراحة شخصيا هشتغل ريسيرش، انا مش هحب ان انا مش هستحمل ان انا اشتغل في اندستري، عايز اشتغل ريسيرش فقط يعني. بس يعني انت برضو بتتكلم ان الفروقات كبيره، بس انت مش هتبقى بتشحت فاهم يعني، انت عايز حاجه تعيشك وده هيحصل غالبا لو انت معاك ديجري حلو بتشتغل ريسيرش. فلو ده بالنسبه لك كفايه واهم انك تشتغل انت حاجه بتحبها جو فور ات. How do I survive college as an introvert? مش انتروفيرت مش عارف، بس اعتقد انك تفورم سيركلز صغيره تعرف تتعامل يعني مع ناس، لانك مهما كنت انتروفيرت محتاج هيومن انتراكشنز، تفضل قريب من صحابك اللي قبل ما تروح الجامعه لان دول برضو ناس مهمين جدا في حياتك. وشوف اكتيفيتي او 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 هوبي فعلا بتملى حياتك يعني. انا مثلا بلعب تشيس الفتره دي وحاسسها فعلا مخلياني مستمتع. بس لو عمر عنده حاجه يضيفها، ما اظنش هو برده انتروفيرت قوي بس ممكن يضيف حاجه يعني. يعني بص، الحاجات الجنرال بتاع انك انت اوكي لا هتبقى عايز سيركل اضيق، ف دور على السيركل بتاعتك فاهم، اعملها واثبت فيها واللي يريحك يعني. عارف مفيش بريشر ان انت تبقى معاك عارف كل الناس في الجامعه وبتاع، فيش ناس فيها ناس تلاقيها كده وكل يوم خارجه كل الناس وطالعه وبتاع، مفيش بريشر عليك يعني، محدش بيفرض نمط حياته على حد خالص. خليك مع الناس اللي مستريح معاها وناس شبهك وهتتبسط يعني، مش تحس ان في حاجه بتمس اوت على حاجه. في محمد دنديل بيسأل I'm a gap year student, do I have a chance to get into US university like a normal student and I have some extracurriculars like IOI. لو انت يعني وصلت ال IOI يعني انا رديت عليك privately، بس generally اكيد في chances كتير كبيرة يعني، بس انا رديت عليك privately يعني. بس generally gap year students ممكن يتبقى عليك. Education USA, when did the application for CSA was A. اعتقد اصدار مفتوحة في 2021 مش عارف هترد عليها. وعشان ادخل توب تير عندي لازم اكون achievements في مسابقات دولية؟ لا، بس الاكسترا كريكولر اكتيفيتيز تكون حاجات قوية، مش هقول حاجات impressive بس حاجات قوية. والموضوع ده برضو اعتقد covered في الاكسترا كريكولرز، ولو مش covered انا هقول بس كم كلمة كم حاجة صغيرين، ان انت ان يعني كل حاجه في الدنيا يعني ميك سنس. انت لو عايز حاجه، عايز جامعه
impressive انت محتاج تبقى student impressive. لان لو انت مش student impressive في كذا حد, كل ما انت تبقى top tier student اكتر كل ما الناس اللي زيك بيقل. انت لو واحد مثلا معاك جائزة نوبل قبل ما تخش الجامعة غالبا ما فيش منك غير واحد في العالم. لو انت حاجة اقل من كده مثلا ومعاك research غالبا في منك 20 30 40 50 100 الف في العالم. كل ما تنزل في الـ achievements او الـ activities او كده بيبقى في منك كتير في العالم. فدوز ات ميك سنس ان الجامعه تاخد كل دول؟ غالبا لا. فانت كل ما تبقى مور امبرسيف كل ما بقى تبقى انت حاجه عمله نادره اكتر كل ما انت تبقى فرصك احسن جنرالي يعني. اتليست ده اللي انا شايفه يعني, ده اللي انا شايف ان البروسيس بتشتغل ازاي. عمر لو عندك حاجه عايز تقولها. لا يعني مفيش حاجه. هو خليك بس فاهمين الموضوع probability يعني كل ما تبقى احسن probability بتاعتك يعني مفيش cut off. والباقي اللي انت قلته how to manage being in a community and having to participate and conduct presentations with social anxiety. عمر يعني بص هو انا مش professional قوي يعني عشان اديك advice قوي في الحته دي. فبصراحة ما عنديش input كتير يعني. هو في عادة الجروب projects ما بتبقاش كتيرة في الجامعة ان انا مشتغلتش غير على إيه. تختلف من major لmajor يعني, عشان لو تشغل على CS فممكن في projects اكتر, بس لو انت الmajor بتاعك مش بيrequire group projects فانت مش تحتاج تديل with المشكلة دي. مش لازم تعمل study groups عادي ما انت بتحب تشتغل مع نفسك يعني. ما فيش هذا النوع من pressures, بس presentations حاجة لازم at some point هتعملها يعني, سواء هتعملها الميجر سنة تانية بعد كده. ف دي حاجة لازم تضطر تتعامل معها. عندك انت اي input عبد الرحمن؟ انا شايف انك تبراكتس. انا كان عندي ما عنديش social anxiety بس عندي متوتر لما اجي اعمل حاجة جديدة يعني generally. يعني انا كنت قبل الايفنت ده متوتر سيكا, بس يعني عملت كذا ايفنت زي ده فالموضوع يبقى عادي. بس generally انك تبراكتس, لان انت لما تبراكتس انت لما تبدا تتوتر انت بتخش في الاوتو في الـ في الـ في اوتوماتيك مود. انت مش بتركز في اللي انت بتعمله بس انت بتعمله وخلاص. فانت عايز تبراكتس وكل الحاجات اللي انت هتقولها او هتعملها عملتها قبل كده. فلما تخش بقى في الاوتو درايف مود ده انت مخك بيعمل بيقول الصح ما بتخشش تهرتل. فبراكتس براكتس براكتس مش حاجه تاني. وبالنسبه لحوار النيو كوميونتي ده فيعني انت محتاج تلاقي السيركل بتاعك, مش محتاج فاهم تبقى برضو تتعامل مع كل الناس وفي كل الاكتيفيتيز. انت لو لقيت جروب صحاب انت مستريح وثلاثه اربعه اصحابك انت كده هتعيش الاندرجراد بتاعك مبسوط يعني. لو انت مش عايز تخش في حاجات تانية يعني عاده اغلبيه الناس بيبقى ليها عموما جروب الصحاب القريبين منهم اللي بيبقوا مستريحين معاهم دولت اللي هم بيساعدوا بيبقوا اكتر حاجه يعني مريحه يعني. فلو لقيت عرفت تلاقي دوت هيريحك. لو الجامعه بتركمند امتحان سات 2 فانا لو قدمت من غير امتحانه ما امتحنه ده هياثر على نتيجه الاول غالبا. هو لو ريكومند تحاول تاخده هيزود فرصك. انت كطالب مصري طالب منهم 60,000 ولا 70,000 دولار يعني حاول تعمل كل حاجة في ايدك. بس مش شرط تترفل انك ما خدتش سات عادي. لو انت عندك الابليكيشن بتاعك كله كويس عادي ممكن تتقبل يعني. Did you took a scholarship to enter the university? Generally يعني حاولوا ما تسألوش سؤال بيرسونال يعني مش هتفرق معك في حاجة قوي. بس هنخش على السؤال اللي بعده. هل السن عامل في القبول والرفض للمنح؟ عارف ما اظن هو انت محتاج تكون مخلص هاي سكول. لو عندك ظروف وبعد الهاي سكول مثلا خدت جاب يير او خدت في فتره عدت في حياتك لسبب مقنع يعني فان شاء الله يعني مش مشكله. يبقى في سكشن في اخر الكومنت اب بتتكلم فيه لو في اي ظروف يعني. بس اللي هو انت لازم تشرح لهم ان انت مثلا خلصت هاي سكول وقعدت 3 سنين ما دخلتش جامعة. فاللي هو انت لازم تشرح لهم انت بتعمل ايه في الثلاث سنين دول خدتهم ليه وهكذا. حد بيسأل is sat 1 okay or I need sat 2 على حسب الجامعة يعني. شوف الجامعة عايز ايه مش كل الجامعة عايز ايه. is sat 2 هو subject test.
دي كل الأسئلة اللي اتسألت. أظن معنا 9 دقايق، لو حد عنده أي سؤال ابعت بسرعة عشان هنطير كمان شوية. وحاجة برضو بينزل سؤال بتاع السوشيال انزايتي، بيبقى فيه student wellness center أو mental health center على حسب اسمه في الجامعة يعني، فده ريسورس ممكن تروح له عادي. بيبقى فيه، بيبقوا ساعات عاملين مثلا workshops، ساعات بيبقى بيدوا therapy، بيدوا options يعني كتير، فحاجة هحاول ممكن تروح لها من بدري في الجامعة. I think we're done with the questions. لا. هل السكول بروفايل بيفرق في التقديم؟ في لي إحساس ستيم فايبس، بس مش هيحاسبك على مدرستك يعني، طالما أنت مش هيحاسبك على الكواليتي، إن هو فاهم فيجوالي جميل وبتاع، طالما المدرسة صريحة وكده والسكول بروفايل فيه مفهمهم انت ايه المنهج اللي انت درسه وكده، غالبا مش هيأثر عليك انت قوي. بس في حاجة تانية هقولها، لو انت مثلا مدرسة واخدة بلاك ليست بسبب انها بتعمل ابليكيشنز عبيطة او بيكتبوا او كذا للجامعة، ده هيفرق في التقديم اكيد. فجنرالي لو انت عارف مدرستك بلاك ليستد في جامعه، ما حاول يعني تضيع افورت جنرالي انك تقدم في الجامعه دي، الا لو انت عرفت سام هاو توصل للادمشنز ادفايزر، ادمشنز اوفيسر اللي هناك وتتكلم معاه وقال لك يا باشا اقدم، غالبا برضه ما تقدمش. بس يعني هو ممكن يكون في ثيرابيست في الجامعه تروح تكلمه، اه طبعا. بس جنرالي لو انت حالتك مش هيقدر هو يعني يتصرف معاك قوي، هي ريفيرك لثيرابيست او لاي حد يقدر تاني يساعدك بره الجامعه اكتر، وغالبا يبقى معاك انشورنس بيكفر الموضوع ده. بس يعني هتلاقي ريسورسز تساعدك لو انت محتاج مساعده. عموما يعني الجامعه بيبقى ليها السنتر بتاعها اللي فيه ثيرابيست وسايكايتريست، وزي ما عبد الرحمن قال يعني غالبا اليونيفرسيتي ثيرابيست بيبقى حاجات شورت تيرم يعني، وبيبقوا اوفر ورك يعني عشان الناس بتبقى ميته في الجامعه، لو حاجة محتاجة شغل لونج تيرم مثلا تقعد مع طول فترات في الجامعة بيرفيرك لحد اوف كامبس يعني. وحاجة برضو يعني دايما في انشورنس، ده اساسي الجامعة هتطلبه قبل ما تسافر، وعادة لو انت معاك فاينانشال ايد او سكولرشيب بيبقى جزء مدفوع لك برضو، فبيكفر اغلبية الكوست برضو. جميل. عادي وانا بملى الابلكيشن في الجزء بتاع الاي سي تي سكور لازم يكون اوفيشال، ولا عادي يكون سيلف ريبورت ولا متقبل ابقى ابعت اوفيشال؟ على حسب الجامعه برضو يا جماعه، الاسئله دي كلها على حسب الجامعه، بس جنرالي بيبقى عايزين اوفيشال ريبورت قبل ما تتقبل، وهو موضوع حزين لان الموضوع مكلف. بس على حسب الجامعه، ممكن احيانا تكلم الادمشن اوفيسر تقول له يا باشا انا معيش فلوس، ممكن تبعت لي ويفر، والويفر ده بتحطه يبعت لي يخليك تقدم من غير ما تدفع الفلوس. بس هو جنرالي اللي اعرفه يعني على حسب ما انا كنت بقدم بيعوزوا اوفيشال سكورز، الا لو الجامعه بتقول لا عادي بعد عادي لحد ما نقبلك، فشوفوا مع الجامعه يعني. ايه الاحسن، ابتدي اعمل كوميونتي سيرفيس قويه دلوقتي ولا وريليتد للميجر، ولا اشتغل اكتر على الابلكيشن، ولا احاول اعمل الاثنين فول 2022؟ هو فول 2022 ده انت مش عايز تبدا اللي جاي، عايز تبدا اللي بعدها، صح؟ هو انا هعتبر ان انت هتابلاي السنه اللي بعد دي، يعني انت هتابلاي جانيوري ده عشان تتخش السنه اللي بعدها، صح؟ عموما مش هتفرق كتير يعني، هتابلاي جانيوري ده. فانت لو هتابلاي جانيوري ده انت معاك سبع شهور، فانت محتاج تعمل الاثنين للاسف، مفيش وقت انك تركز على واحد سيب التاني. كل الجامعات بقى فيه انترفيوز في الادميشن بتاعها؟ في كتير بقى فيه انترفيوز، والانترفيوز حاجه مهمه في الابلكيشن يعني، بس في برضه كتير ما مفهوش يعني، هتلاقي على حسب الجامعه يعني، بص على الجامعه بتاعتك بيبقوا حاطين الديتيلز دي. Can you be comfortable with therapists, counselors, advisors at university, or other things you can discuss؟
موضوع تطور هو يعني هو في confidentiality مش مسمح لهم قانونيا ان هم يخرجوا اي حاجه بتحصل ما بينكم الا لو انت هتاذي نفسك او حد يعني لو قلت له انا بفكر اقتل الزميل اللي معايا في الكلاس هو كده بقى obligated ان هو يريبورت للجهات بقى المختصه يعني لان في اذى لكن طول ما فيش اذى لا لنفسك ولا لحد غيرك ف confidentiality يعني ماشي. وبرضه تقولش ادفايزر بتاعتك ان انت مش عارف يو بلجرايز او مش بلجرايز لو يعني انت مثلا خدت حاجه من غير كوبي رايت نزلت حاجه كراك يعني فاهم استروا على جرايمكم يعني ما تقولوش جرايم اولا خلاص بعدين اه applying 2020 كده كده رديت تقريبا what projects have you joined in high school مش فاكر بصراحة بس جنري برضو في سيشن على الاكسترا كريكولر اكتيفيتيز يا ريت تشوفوه هو التقديم بيبدا امتى عموما ايرلي اكشن او ريجينر التايم لاين كان يعني عمر ممكن يجاوب عندي في اول سايكل اظن بتاعت الايرلي 1 بتبقى من 8 ل 11 يعني في حاجات بتبقى في 11 حاجات بتبقى 10 40 ديت اول سايكل وفي الريجولر في 12 من 12 ل 1 دولت المين تو سايكلز حاجة ترولينج بس يعني عموما هو ده مش ريليفنت قوي للتوبيك ف يعني دي المين اوت لاين بس كده اعتقد دي اخر اسئله والساعه دلوقتي 9 9 الساعه دلوقتي ما اعرفش كام 4 مثلا 4 اظن ف ده كده خلصنا يعني Thank you so much يا جماعة for this informative, fruitful session. شكرا جدا وشكرا على كل ال questions اللي انتو جاوبتوها. I think yes, now we are done يعني. We can get back to Ms. Ola. Thank you everyone. Thank you Omar. Thank you عبد الرحمن. يعني قد كده session مميزة والناس كلها يعني ما شاء الله معانا 100 مشارك النهاردة. وصلنا ل 100 مشارك. فشكرا جزيلا وبنتمنى لكم التوفيق والنجاح والتميز وربنا يوفق المجموعه كلها اللي حابين ان هم يعني ياخدوا نفس الطريق thank you so much وthank you مريم ياسمين thank you everyone ويعني كده تمام كده خلصنا السيشن و have a good day thank you all thank you. Bye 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 السلامه